جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ پروگرام میرے دیس کی میٹھی باتیں۔ میرے دیس وچ ٻولیاں ونڄݨ والیاں تمام ٻولیاں میرے واسطے بڑیاں قابل احترام ہن۔ او روہتکی زبان ہووے، او ہریانوی زبان ہووے، او پنجابی زبان ہووے، او سرائیکی زبان ہووے، او پختون ہووے، او بلوچ ہووے، او سندھی ہووے، میرے واسطے قابل احترام ہے۔ اور اڄ میرے دیس کی میٹھی باتیں، میرے دیس دے او اثاثہ، میرے خطے دے او نامور لوگ میرے نال موجود ہن، یقیناً جنہاں دا پہاڑ جیݙا نام ہے۔ اور انہاں دا تعارف کرواوݨ توں پہلے میں ایہو کجھ آکھساں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ۔ ٻانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ ساݙے نال موجود ہن جناب ساݙے سرائیکی وسیب دا، ہریانوی زبان دا خوبصورت شاعر۔ ہر قوم دے وچ، ہر زبان دے وچ ہک علامہ اقبال ضرور ہوندا ہے۔ ہر قوم دے وچ، ہر زبان دے وچ ہک شاکر ضرور ہوندا ہے۔ اور ساݙے نال موجود خوبصورت چہرے، خوبصورت نام ساݙے نال موجود ہن۔ اور یقیناً انہاں نال جس ٹائم اساں گفتگو کریسوں، رانا نوشاد قاصر صاحب ساݙے نال موجود ہن۔ اور نال ساݙے جناب بہت بڑی ہستی، بہت بڑی غزل دی دنیا دا بہت بڑا نام، یقیناً جنہاں دے نام دے نال مصطفیٰ لڳدا ہے، مصطفیٰ میر صاحب ساݙے نال موجود ہن۔ جناب، اساں انہاں دے تھورائت ہیسے اور رانا صاحب تہاݙے وی تھورائت ہیسے، نوشاد قاصر صاحب، اللہ پاک سلامت رکھے۔ اور دوستو، میں تہاکوں ݙسیندا ونڄاں کہ ہیں پروگرام وچ تساں ساکوں کال کر سڳدے وے۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ میرے سڄݨاں کوں یاد رہسی۔ اور جیڑھے میرے روہتکی بھرا، جیڑھے میرے راݨے بھرا ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھن، تاں ساݙے پروگرام وچ تساں ساکوں کال وی کر سڳدے وے۔ ساݙے رابطے the number ہے 0300 49 55 582۔ اور آپ ہمیں اس پروگرام میں کال کر سکتے ہیں، کیونکہ زباناں، اڄ ماشاءاللہ بڑا خوبصورت ݙینہہ ہے، اڄ ہے ماں ٻولی دا ݙینہہ۔ اڄ تمام زباناں نے اپݨی ماں ٻولی دا پرچار کیتا ہے، ایویں ہی سرائیکی زبان نے وی اپݨی ماں ٻولی دا پرچار کیتا ہے۔ اور سرائیکی زبان ہمیشہ اپݨی ماں ٻولی دا پرچار کریندی ہے۔ اے ہک الڳ ڳالھ ہے کہ بدقسمتی ہے کہ سرائیکی قوم پاکستان دی سب توں وݙی قوم ہے، لیکن انہاں کوں انہاں دا حق، اور ساݙے خطے چ رہݨ والے لوگ، ساݙے خطے چ ٻولیاں ونڄݨ والی زبان، اے ہریانوی زبان سب توں زیادہ اگر پاکستان دے وچ کتھائیں ٻولی ویندی ہے تاں سرائیکی وسیب ہے۔ ایویں روہتکی زبان، ایویں مطلب ٻئیاں کافی ساریاں زباناں ہن۔ اے ساݙے سرائیکی وسیب دا وجود ہن، اور اے جیڑھے لوگ ہن، اے ساݙے دل ہن، اے ساݙی جند ہن، ساݙی جان ہن۔ او مطلب قریشی برادران ہوون، او ڈوگر برادران ہوون، او راݨے برادران ہوون، انہاں دے نال ساݙے مطلب اتنے کُ پیارے اور گہرے رشتے ہن کہ ساݙا مرݨ اور جیوݨ ساݙا کٹھے پیا۔ تے ناظرین، سب توں پہلے سݨدے ہیں ہک خوبصورت سرائیکی ترانہ، ول اوں توں بعد رانا صاحب نال وی گفتگو تھیسی، مصطفیٰ میر صاحب دے نال وی گفتگو تھیسی اور انہاں کول سݨسوں خوبصورت کلام۔ جی ناظرین، اساں سݨدے پئے سے آ ڈھول سرائیکستان دیاں، تیکوں سیراں خوب کراواں۔ تے سرائیکستان بڑا خوبصورت خطہ ہے، خوبصورت علاقہ ہے۔ اور سب توں پہلے جناب ساݙے اڄ دے بڑے خوبصورت مہمان جناب رانا نوشاد قاصر صاحب، انہاں نال گفتگو دا سلسلہ شروع کریسوں۔ انہاں کول پچھسوں کہ تہاݙا جیڑھا شاعری دا آغاز ہے، تساں ماشاءاللہ سرائیکی دے وچ وی بڑا کجھ لکھا ہے، تساں جیڑھا نا اپݨی زبان دے وچ وی بڑا کجھ لکھا ہے، پنجابی دے وچ وی بڑا کجھ لکھا ہے۔ کیا تساں مطلب اڄ ماں ٻولی دی ݙیہاڑ ہے، کیسا تہاکوں مطلب کیویں تہاݙے اندر جذبہ آیا، کیڑھے دور توں تساں لکھݨا شروع کیتا؟ میں نے 1982 سے لکھݨا شروع کریا۔ جی۔ پہلے اردو شاعری کردا رہیا۔ جی۔ اردو میں 2016 میں میری کتاب چھپی، طلسمِ خواب۔ اچھا جی۔ پھر اس کے بعد اپݨی ماں ٻولی ہریانوی کانی آ ڳیا۔ جی۔ ہریانوی میں اس سے پہلے بہت کم کام ہویا تھا پاکستان میں۔ جی۔ پیچھے تو بہت کام ہے، فلماں بھی ہیں، ڈرامے بھی ہیں، گیت بھی ہیں، سانگ بھی ہیں۔ جی۔ لیکن پاکستان میں اس زبان میں بہت تھوڑا کام تھا، نہ ہونے کا برابر۔ جی۔ تو 4 سال، 5 سال پہلے ہم نے پھر یہ کام شروع کرا۔ ہریانوی کے شاعر بھی بہت ہیں۔ رانا صاحب، اے ݙسیسو کہ سرائیکی خطے دے وچ رہ کے، سرائیکی وسیب دے وچ رہ کے تہاکوں کیسا فیل تھیندا ہے اتھاں، مطلب سرائیکی لوگاں دے وچ یا باقی زباناں دے وچ یا جیویں سرائیکی خطہ ہے ایندے وچ؟ سرائیکی لوگ بہت پیار کرݨ والے، محبت کرݨ والے، دوستیاں نبھاݨ والے، ساتھ چلݨ والے لوگ ہیں۔ وے ہمارے سینے میں رہوے ہیں، ہمارے دلاں میں رہوے ہیں، ہمارا مرݨ جیݨ کٹھا، ہمارا رہݨ سہݨ کٹھا، ہمارا کھاݨ پیݨ کٹھا۔ تو سرائیکی ہمارے بھائی ہیں، ہم بھی سرائیکی ہیں، ہم ہریانوی بولاں ہاں تو کیا ہو گیا؟ وسیب تو ہمارا یو ہے نا۔ ہم سرائیکی بھی بول سکاں ہاں، ہم اپݨی ہریانوی بھی بول سکاں ہاں، ہم اردو بھی بول سکاں، ساری ٻولیاں، ساری زباناں ہمارے پاکستان کی ہیں۔ تو پاکستان جتنا سوہݨا ہے، اتنی سوہݨی سوہݨی اس کی زباناں ہیں، ٻولیاں ہیں۔ ہم ساری زبان ٻول سکاں ہاں۔ سب توں پہلے تاں نوشاد قاصر صاحب، اللہ رب العزت تہاکوں سلامت رکھے۔ اساں تہاݙے تھورائت ہیسے، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں اپݨے قیمتی وقت چوں ٹائم ݙتا۔ اور جھوک ٹی وی دے ادارے نے اور جھوک ٹی وی دی ٹیم نے ہک فیصلہ کیتا کہ اساں ہک مکس پروگرام کروں، جیڑھے سارے سرائیکی وسیب وچ لوگ راہندے پئن، انہاں کوں نال گھن کے چلوں۔ جھوک ٹی وی دا اے فیصلہ بڑا اچھا ہے۔ تے اے ہووݨا چاہیدے، سارے زباناں ساݙیاں ہن، ہریانوی وی ساݙے، سرائیکی وی ساݙے، پنجابی وی ساݙے، اردو وی ساݙے، تے ساریاں کوں رل کے ہی اپݨا اسٹیشن کوں چلاوݨا چاہیدے، رل کے رہوݨا چاہیدے، سارے رنگ ظاہر کرݨے چاہیدے ہن، ساری زباناں ٻولݨا چاہیدے ہن۔ میں تھوڑی دیر پہلے ہریانوی بول رہا تھا، پھر سرائیکی بولݨ لڳ ڳیا، پھر ہریانوی کنی آ ڳیا، کیونکہ میری ماں ٻولی ہریانوی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ سب نے بھائی رل مل کر رہنا چاہیے، یہ ہمارا خطہ ہے، ہمارا وسیب ہے، یہ اسٹیشن ہمارا ہے، سب نے اس پہ آنا چاہیے، سارے بھائیاں نے حصہ لینا چاہیے اور مل جل کے اس اسٹیشن پہ کام کرنا چاہیے، اس خطہ واسطے کام کرنا چاہیے، اپݨے ملک واسطے کام کرنا چاہیے۔ رانا نوشاد صاحب، اللہ رب العزت تہاکوں سلامت رکھے، ہمیشہ وسدے رہو، خوش رہو اور ہمیشہ جوانیاں ماݨو۔ سب توں پہلے میں پہلا سوال اپݨے پروگرام دا آغاز ہی ڳالھ توں شروع کریساں کہ جھوک ٹی وی وسیب دی آواز۔ جھوک ٹی وی وسیب دی آواز۔ جھوک ٹی وی وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے پاکستان دی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ بے شک۔ جیڑھا ایں ٹائم کردار ادا کریندا پیا ہے، کیونکہ ساݙی کوشش ہے کہ اساں پورے پاکستان دیاں جتنیاں زباناں ٻولیاں ویندیاں ہن، انہاں دی ثقافت، انہاں دے کلچر کوں نال گھن کے چلݨا چاہندے پئے ہیں، پورے پاکستان دی زباناں the promotion ݙیندے پئے ہیں۔ تساں کیا سمجھدے وے کہ اڄ توں پہلے کہیں ٹی وی نے ایہ کردار ادا کیتا ہے؟ جیویں جھوک ٹی وی ایہ کردار ادا کریندا پئے، اوں لیول تے، اوں حساب نال تاں کہیں ٻئے ٹی وی نے کردار ادا نہیں کیتا، لیکن جھوک ٹی وی ایندے وچ بڑا اچھا کم کریندا پئے۔ سارے زباناں دے دوستاں کوں، بھراواں کوں، ہر زبان ٻولݨ والیاں کوں کٹھا کر کے انہاں دے ٹیلنٹ کوں سامݨے گھن کے آندا پئے۔ بڑا احسن تے بڑا اچھا اقدام ہے انہاں دا۔ ہاں، تہاݙے نال گفتگو دا سلسلہ ہی رانا صاحب شروع رہسی۔ ساݙے نال ساݙے ملک دا بہت بڑا سرمایہ، بلکہ میں مصطفیٰ میر صاحب تہاݙا تھورائت ہاں کہ تساں غزل دی دنیا دے شہنشاہ ہیوے، بادشاہ ہیوے۔ تہاݙے گھر توں شہنشاہی دا جیڑھا لقب ہے تہاکوں ہیں واسطے ملا ڳیا ہے کہ تہاݙے گھر توں غزل دا آغاز تھیا۔ خان صاحب مہدی حسن خان صاحب دے آپ بھاݨجے ہن۔ اللہ رب العزت سلامت رکھے انہاں کوں۔ اور ناظرین، ساݙے خطے سرائیکی وسیب نے ہر دور دے وچ ہیرے ڄائن، موتی ڄائن۔ بے شک، بے شک۔ اور ساݙے خطے دے وچ جتنے فنکار، جتنے آرٹسٹ، جتنے ادیب، جتنے دانشور ہن، او ہر پھل دی اپݨی ہک خوشبو تے ہو سڳدی ہے۔ او بے شک اردو ٻولیندا ہووے، او ہریانوی ٻولیندا ہووے، روہتکی ٻولیندا ہووے، او پنجابی ٻولیندا ہووے، او سرائیکی ٻولیندا ہووے، لیکن ڳالھ ہے دھرتی دی، ماں مٹی دی۔ اے مٹی، اے زرخیز مٹی ہے انہیں ہر دور دے وچ۔ تے مصطفیٰ میر صاحب، تہاݙے ناں دے نال ہک پہاڑ جیݙا نام، خان صاحب مہدی حسن خان صاحب دا بہت بڑا نام ہے، بہت بڑا نام ہے سائیں۔ تے ڳالھ اے کہ اڄ تساں کیسا محسوس کریندے پئے وے کہ تساں ساݙے جھوک دی زینت بݨے ٻیٹھے وے سائیں؟ میں جھوک میں آ کے بہت آج خوشی محسوس کر رہا سوں، اور اصل میں یہ کہ آج ماں بولی کا دن سے، تو میں میری مادری زبان میں بات کروں گا، اور مادری زبان کے علاوہ سرائیکی پٹی کی پیدائش سے میری، تو میں سرائیکی بھی میری مادری زبان سے، پنجابی، سندھی، پاکستان کی ساری زبان میری مادری زبان سے۔ تو آج مادری زبان کا دن سے، تو میں اس پہ خوشی کا بھی اظہار کر رہا سوں، اور پورے پاکستان میں یہ دن ہونا چاہیے، اور سب نے اپنی مادری زبان تے پیار کرنا چاہیے، پاکستان تے پیار کرنا چاہیے، ہماری دھرتی تے پیار کرنا چاہیے، ہمارے ملک تے پیار کرنا چاہیے۔ ناظرین، اڄ ملک دے نامور ݙو ایسے ہیرے، ملک دے نامور ݙو ایسے نایاب تحفے میرے درمیان موجود ٻیٹھن، اور یقین منو، یقین منو، میں برملا حقیقتاً اے ڳالھ کرینا ہونا، ایسیاں ہستیاں دے نال جیویں مصطفیٰ میر صاحب ٻیٹھن، جیویں رانا صاحب ٻیٹھن، اے اکیڈمی ہن، انہاں لوگاں دے نال ٻہہ کے گفتگو کرنی، بلکہ میں تے ہمیشہ اے آہدا رہنا کہ تہاݙے لوگاں نال گفتگو کر کے میکوں سکھݨ دا موقع ملدا ہے۔ تے مصطفیٰ میر صاحب، میں تہاݙا بہت زیادہ تھورائت ہاں اور جھوک ٹی وی تہاݙا مشکور ہے کہ تساں ماشاءاللہ پاکستان دیاں ڈھیر ساریاں زباناں دے وچ تساں وی کم کیتا، سندھی چ کم کیتا، پنجابی چ کم کیتا، اردو چ کم کیتا، سرائیکی چ کم کیتا، اپݨی ہریانوی زبان چ کم کیتا، اور یقین منو تساں ساݙا اثاثہ ہو، ساݙا سرمایہ ہو۔ مہربانی، اللہ تہاکوں سلامت رکھے۔ باقی تساں ماں ٻولی دے حوالے نال ڳالھ کریندے پئے وے تے اڄ ماں ٻولی دی ݙیہاڑ ہے۔ اڄ ساکوں اپݨے سرائیکی ماں ٻولی دا وی پرچار کرݨا چاہیدا ہے، ساکوں ہریانوی زبان دا وی پرچار کرݨا چاہیدا ہے۔ زباناں کوئی وی جتھاں جتھاں ٻولیندا ہے، اوندا پرچار ہووݨا چاہیدا ہے۔ لیکن حق بݨدا ہے ہر زبان ٻولݨ والے دا کہ ٻئی زبان دا احترام کرے، احترام لازم ہے، کیونکہ سرائیکی دھرتی دی ہک ٻئی وی مثال ہے۔ بے شک انہاں لوگاں دی ماں دی زبان ٻئی ہے، لیکن سرائیکی دھرتی دے لوگاں نے ہمیشہ محبت اور پیار دا پیغام ݙتا ہے۔ ایں دھرتی نے ہمیشہ بھائی چارے دا پیغام ݙتا ہے۔ ایں واسطے خواجہ غلام فرید سرکار نے اپݨی پوری زندگی دے وچ محبت اور پیار دا پیغام ݙتا ہے۔ اور ہیں طریقے دے نال اساں سارے لوگ سرائیکی وسیب وچ رہندے پئے ہیں، بھائی چارے دے نال۔ اور ناظرین، میں تہاکوں ݙسیندا ونڄاں کہ جھوک دی ڈیفینیشن ایہ ہے جیڑھی تہاݙے سامݨے ہے۔ جھوک دا مقصد ہے کہ جتھاں ٻہوں ساریاں زباناں ٻولݨ والے لوگ، جتھاں ٻہوں سارے مذہب رکھݨ والے لوگ، جتھاں ٻہوں سارے فرقے رکھݨ والے لوگ محبت اور پیار اور بھائی چارے دے نال زندگی گزریندے پئے ہن، اوکوں اساں جھوک آہدے ہیں۔ تے مصطفیٰ میر صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ سب توں پہلے تاں میں آغاز اے کریساں کہ تہاݙا موسیقی دا جیڑھا آغاز ہے، جݙاں تساں موسیقی کوں گھن کے چلے، تہاݙے بیک توں بڑا وݙا نام، خان صاحب مہدی حسن توں علاوہ وی بڑے سارے نام ہن جیڑھے تہاݙے خاندان دے وچوں پیدا تھئے۔ جی، جی۔ تساں لوگاں نے پاکستان دے وچ موسیقی کوں ہمیشہ عزت بخشی ہے۔ تہاکوں کیویں شوق لڳا؟ شوق تے خاندان وچ خون وچ شامل ہئی، ٻیا ہک بھئی اسکول دے دور توں ہی گاندے ہاسے تے اتھوں شوق تھیا، ول جیویں جیویں عزت ملدی ڳئی، ول شوق تھیا، ول پچھے ہک وݙا ناں ہئی تے ہوں وجہ توں ول او ذمہ داری بݨ ڳئی۔ ہݨ میں اپݨی ذمہ داری سمجھنا کہ بزرگاں وݙا کم کیتے تے اساں ہی کروں تے تھوڑا گھݨا تے اتنا کم کروں کہ جو چار لوگ پسند کرن۔ تے میکوں ٻہوں ہک زندگی دا مقصد ہئی کہ میں بزرگاں دا کم گھن تے ڄلاں تے او میں چلدا پیاں۔ تے تہاݙے جیہے دوستاں دا تعاون ہوسی، میڈیا دا تعاون ہوسی، پاکستانی عوام دا تعاون ہوسی تے انشاءاللہ اے کم جاری رہسی۔ جی، بہت شکریہ۔ ناظرین، اساں ہݨ زیادہ گفتگو، کیونکہ اڄ ساݙے نال نوشاد قاصر صاحب، بہت بڑی ہستی، رانا صاحب، اللہ پاک انہاں کوں سلامت رکھے تے اللہ پاک انہاں کوں زندگی ݙیوے اور انشاءاللہ تعالیٰ ایویں ساݙی جھوک دی زینت بݨے رہسن۔ ایسے خوبصورت چہرے، اے مطلب میری کوشش ہے، جھوک دی کوشش ہے کہ اساں تمام زباناں کوں کٹھے ٻلہا کے، جیویں کہ پھل نہیں سمائے پئے ہوندے، گلدستہ بݨا پیا ہوندا، اوندے وچ موتیے دا پھل وی ہوندا ہے، چنبیلی دا وی ہوندا ہے، گلاب دا وی ہوندا ہے، اور انشاءاللہ تعالیٰ ایویں ہی اساں جھوک دی رونق بݨسوں۔ تے رانا صاحب، تساں ݙسیسو کہ تہاݙا جیڑھا شاعری دا آغاز ہے، اے کݙݨ کنوں تھیا اور کیویں تھیا؟ شاعری کا آغاز تو میں نے سن 1982 میں کرا تھا، لیکن اس سے پہلے انڈیا سے ہماری زبان کے پروگرام آیا کریں تھے، ریڈیو پہ ہم سنا کریں تھے۔ جی۔ تو ان نے سن سن کے من نے بھی شوق لگ گیا کہ میں اپنی زبان میں بھی کچھ لکھوں۔ تو اپنی زبان میں کچھ لکھݨ سے پہلے میں نے اردو شروع کری، کیونکہ اردو میں شاعری سیکھنا اور کرنا زیادہ آسان نظر آیا میں نے۔ لیکن میرے استاد بھی سرائیکی ہیں، ممتاز اطہر صاحب۔ ہاں ہاں، کیا بات ہے، کیا بات۔ وہ پاکستان کا بہت بڑا نام ہے۔ جی، ممتاز اطہر صاحب۔ بڑے زبردست کمال کے شاعر ہیں، بہت بڑا نام ہے۔ تو ان کی مہربانیاں سے میں شاعری کرݨ کے قابل ہویا، جو کچھ بھی ہوں میں انہی کی مہربانیوں کی وجہ سے ہوں۔ رانا صاحب، تہاکوں ممتاز اطہر صاحب نے کݙاہݨ اے نہ آکھا کہ تساں مطلب سرائیکی دے وچ لکھو یا مطلب انہاں کول کݙاہݨ، جیویں بندہ پہلا پیپر لکھدا ہے تے استاد کوں ٹیسٹ کرویندا ہے، تے انہاں دا کیا آکھݨا ہے؟ نہیں، ممتاز اطہر صاحب نے تو کدے بھی پابندی نہیں لائی کہ تم ہریانوی میں نہ لکھو، سرائیکی میں نہ لکھو، اردو میں نہ لکھو، بلکہ انہوں نے تو اکسایا کہ بھئی جس زبان میں بھی تم نے اظہار آسان نظر آوے، اسے زبان میں کرو۔ جی۔ تو میں تو سرائیکی میں بھی لکھوں ہوں، اردو میں بھی لکھوں۔ اردو میں میری کتاب ہے، 2016 میں چھپی تھی، طلسم خواب کے نام سے، اور ہریانوی میں بھی لکھوں، گیت بھی، غزل بھی، نظم بھی۔ رانا صاحب، گفتگو دا سلسلہ وی میں نال نال راہسی، تے میں چاہندا پیاں کہ تساں اپݨی جیڑھی پوئٹری ہے، اے جیڑھی کتاب ہے، جیڑھی تساں اپݨی ڈائری گھدی ودے وے، اپݨی جند و جان۔ ناظرین، شاعری دے بارے وچ میں اکثر اے آہداں کہ شاعر اپݨے جگر دے خون کوں کٹھا کریندا ہے اور اپݨے ہنجوں کوں وچ مکس کریندا ہے اور اپݨی انگلیاں کوں تراش کے قلم بݨیندا ہے اور ول او الفاظاں دی شکل دے وچ تہاݙے سامݨے آندا ہے۔ اے ہک وکھری ڳالھ ہے کہ اساں ہک ادھے منٹ دے وچ اونکوں سݨ کے چھوڑ ݙیندے سے۔ تے ڳالھ اے ہے کہ شاعر، اے خداداد صلاحیت ہے، اور شاعری کرݨا ہر بندے دے وس دا روڳ وی نہیں۔ اور اساں اڄ خوبصورت ڳاوݨے وی سݨسوں، خوبصورت کلام وی سݨسوں، اور ایویں ڳالھ بات دا سلسلہ وی جاری و ساری رہسی۔ اور ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ تساں ساکوں پروگرام دے وچ کال وی کر سڳدے ہو۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ میکوں یقین ہے کہ میݙے سڄݨاں کوں یاد رہسی۔ اور اڄ ماں ٻولی دی ݙیہاڑ ہے، اڄ ماں ٻولی پوری دنیا دے وچ منائی ویندی پئی ہے۔ او ہر قوم، ہر زبان منیندی پئی ہے۔ تے سرائیکی لوگ وی کہیں کولوں گھٹ کائنی، او وی اپݨے ماں ٻولی دے اتے اونویں ہی پرچار کریندے پئن۔ اور اڄ اے ساری سنگت کٹھی کرݨ دا مقصد اے ہئی کہ لوگاں کوں اے ݙسݨا ہئی، اے پیغام ݙیوݨا ہئی کہ سرائیکی وسیب دے وچ صرف سرائیکی نہیں رہندے۔ اتھاں باقی زباناں ٻولݨ والے وی رہندے ہن، اتھاں پنجابی ٻولݨ والے رہندے ہن، اتھاں ہریانوی ٻولݨ والے رہندے ہن، اتھاں روہتک توں آئے ہوئے لوگ رہندے ہن، جنہاں کوں روہتکی سݙا ویندا ہے۔ اتھاں ساریاں زباناں رہندیاں ہن، لیکن الحمدللہ، الحمدللہ ثم الحمدللہ، ایں وسیب دے جتنے وی لوگ رہندے ہن، انہاں دا بھائی چارہ اور انہاں دی محبت، انہاں دی چاہت دا ثبوت اے ہے کہ اڄ اساں جھوک دی زینت ٻیٹھے سے۔ تے جی رانا صاحب، کلام تھی ونڄے کوئی تہاݙا۔ میں آہداں اساں مائیک کوں سائیڈ تے رکھ ݙیوں، ڈسٹرب کریندا پئے۔ جی۔ میں ہریانوی کی ایک رچنا بھائیاں آگے پہلے پیش کروں گا۔ جی۔ کہ ویرا تیں بیچ بگڑ کیا مارے جاڳے سے۔ آہا، کہ ویرا۔ کہ ویرا تیں بیچ بگڑ کیا مارے جاڳے سے۔ سݨ رہیا سے کہ رائے امبر کے تارے جاڳے سے۔ واہ واہ۔ کہ ویرا تیں بیچ بگڑ کیا مارے جاڳے سے۔ سݨ رہیا سے کہ رائے امبر کے تارے جاڳے سے۔ ادھی رات سکھر تے ڈھل ڳئی سامݨا آلے روکھ۔ واہ واہ۔ ادھی رات سکھر تے ڈھل ڳئی سامݨا آلے روکھ۔ کیوں دھرتی پہ ایکلا پیر پسارے جاڳے سے۔ آہا۔ اور تیں تو منے ایکلا ڄاݨے تھا، میں ایکلا نہیں۔ واہ واہ۔ تیں تو منے ایکلا ڄاݨے تھا، میں ایکلا نہیں۔ تیرا دکھ بھی گیلے ندی کنارے جاڳے سے۔ کیا بات ہے۔ اور دکھ سا مان ڳیا پوت اپݨے سے یو اے پچھا تھا۔ کیا بات ہے۔ دکھ سا مان ڳیا پوت اپݨے سے یو اے پچھا تھا۔ او بھولو تیں سو رہیا سے، رہ جارے جاڳے سے۔ واہ واہ۔ کہ توں سم ڳیا یا جاڳدا ہے؟ کیا بات ہے، کیا بات ہے۔ منے لڳے کسے کھٹکا ماریا جاڳے چاند۔ منے لڳے کسے کھٹکا ماریا جاڳے چاند۔ ادھی رات نے تیں کیوں ایکلا پیارے جاڳے سے۔ واہ واہ، واہ واہ۔ اور چپ چالی دکھے سے ہم نے یو ماٹی کی بھیت۔ واہ واہ۔ چپ چالی دکھے سے ہم نے یو ماٹی کی بھیت۔ جی۔ سارے سݨے سے بول یو مارے تھارے جاڳے سے۔ واہ واہ۔ نیوں نہ ڄاݨے سویا پڑیا سے قاصر آنکھاں موند۔ واہ واہ۔ نیوں نہ ڄاݨے سویا پڑیا سے قاصر آنکھاں موند۔ کویاں کا تو ہوسیں لیکھ جگارے جاڳے سے۔ واہ واہ۔ کہ ویرا تیں بیچ بگڑ کیا مارے جاڳے سے۔ سݨ رہیا سے کہ رائے امبر کے تارے جاڳے سے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ رانا صاحب کمال کر ݙتی وے، تساں ہک ہک موتی کوں ایویں پرویا ہے کہ جیویں یقین منو۔ اچھا، لوگ سمجھدے ہوسن کہ شاید اے زبان الحمدللہ جیویں سرائیکی انہاں کوں سمجھ آندی ہے، ایویں اے ہریانوی زبان ساکوں وی سمجھ آندی ہے۔ لیکن رانا صاحب، تساں کتنی ایک زباناں دے وچ ایں ٹائم تک اپݨا کلام لکھا ہوسی؟ میں ترے زباناں وچ کم کیتے، سرائیکی، ہریانوی تے اردو۔ اردو۔ سب توں زیادہ پاکستان دے وچ یا سرائیکی وسیب دے وچ ہریانوی زبان دے لوگ، مطلب، تہاݙا کلام سݨدے ہن، اچھی ڳالھ ہے۔ ایندے توں علاوہ جیڑھی تہاکوں محبت ملی ہے، کیڑھی زبان توں زیادہ ملی ہے؟ بھائی، سب سے گھݨی محبت تو ہم نے سرائیکیاں سے ملی، کیونکہ ہم سرائیکی وسیب کے رہݨ والے ہاں۔ رانا صاحب، ہک کالر ساݙے نال ہن، میں تاں سب توں پہلے اساں کال گھن گھنوں۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ رضوان بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، اللہ دا احسان، شکر تے الحمدللہ۔ جناب، اپݨا مٹھا تے سوہݨا جیہا ناں ݙسیسو اور کیڑھے شہر چوں ڳالھ کریندے پئے وے، اپݨے شہر دا ناں ݙسیسو۔ بالکل ٹھیک ہے، لالا رضوان، شاہد کوکب۔ او بسم اللہ، شاہد کوکب صاحب، سائیں۔ شاہد بھائی، تہاݙی آواز نہیں آندی پئی۔ جی، اللہ دا احسان لالا، یا تے تساں ہینڈ فری لاتی ٻیٹھے وے یا پچھوں ٹی وی دی آواز بند کریسو، تہاݙی آواز کائنی آندی پئی۔ جی، میں ہینڈ فری کائنی لائی ٻیٹھا، ہݨ شاید آپ دے کول آواز ٹھیک آندی جی، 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 سائیں، ست بسم اللہ، نو لکھ بسم اللہ، شاہد خان کوکب صاحب۔ کیا حال ہے لالا، ٹھیک ہو؟ سر، سر۔ پہلے تو میں تہاکوں خراج تحسین پیش کریساں جو اڄ مدر لینگویج ڈے they موقع تے تساں جیڑھا روہتکی زبان دے شاعر کوں سݙے وے، اے بڑا خوبصورت پیغام ہے۔ جی۔ کہ سرائیکی دھرتی تنگ دل کائنی۔ ہائے ہائے۔ سرائیکی دھرتی اپݨے اتے رہوݨ والے سارے لوکیں کوں اپݨے نال گھن تے ٹردی ہے۔ بالکل، بالکل، بالکل جناب۔ ایویں شاہد کوکب صاحب، نوشاد قاصر صاحب ساݙے خطے دا بہت بڑا نام ہے۔ انہاں نے ماشاءاللہ سرائیکی دے وچ وی بڑا کجھ لکھیا ہے اور اساں انہاں کولوں سرائیکی دے وچ سݨسوں۔ میں رانا صاحب کوں اور آپ دے نال شہنشاہ غزل جناب میر صاحب کوں سلام پیش کرینداں۔ جی۔ وعلیکم السلام۔ مہربانی۔ بڑی خوشی تھئی ہے کہ اڄ تساں عظیم شخصیات، تہاݙے زیارت دا موقع ملے۔ اور میں لالے رضوان کوں وی سلام پیش کرینداں۔ سائیں، سائیں، میں نوکر۔ گھن تے اڄ ایݙا خوبصورت پروگرام اور ایݙی خوبصورت محفل سجائی ٻیٹھن۔ سائیں، میں اپݨے خطے دے رہوݨ والے ہر شخص دا نوکر، اپݨے وسیب دا نوکر، وسیب زادیاں دا نوکر اور وسیب وچ ٻولیاں ونڄݨ والیاں تمام زباناں دا نوکر۔ سائیں، میں وی کجھ عرض کریساں، میں وی۔ اے مصطفیٰ میر صاحب تہاݙے نال گفتگو کرݨا چاہندن۔ شاہد بھائی، مصطفیٰ میر صاحب تہاݙے نال گفتگو کرݨا چاہندن۔ جی سائیں۔ جی، میں اے عرض کریساں سائیں، وݙی مہربانی تہاݙی، تساں میکوں شہنشاہ غزل آکھ چھوڑے۔ شہنشاہ غزل ہکو ہی ہن پوری دنیا تے، خان صاحب مہدی حسن خان۔ میݙی اے خوش نصیبی ہے کہ انہاں دے نال میݙا رشتہ ہے، میݙے ماما ہن، میں بھݨیجا ہاں۔ تے تہاݙی نوازش ہے، تساں اتنے وݙے لقب توں میکوں نوازے۔ بہرحال شہنشاہ غزل تے ہکو ہی ہن، خان صاحب مہدی حسن خان۔ اساݙے وچ انہاں دی خوشبو ہی آ ونڄے تے وݙی ڳالھ ہے۔ تہاݙی ٻہوں مہربانی، تساں میݙا حوصلہ ودھایا ہے تے میݙی عزت کیتی ہے۔ میر صاحب، گزارش اے ہے کہ کوئی وی ریاست ہے، جیڑھے ویلے ہک شہنشاہ ٹر ویندے تاں او تخت خالی کائنی رہندا ہوندا تے یقیناً ݙوجھا بادشاہ آندا ہوندا۔ جی، جی۔ چلو مہربانی۔ اور تساں ایں وقت دے شہنشاہ ہیوے۔ پاکستانی عوام میکوں نہر آلے پل تے پکڑ گھنسی تے تساں اور اے تساں ساݙی ثقافتی اجرک پا تے انہیں لوکیں کوں جیڑھے لندے دے دانشوریں نے پیغام ݙتے کہ اے جیڑھی دھرتی ہے، سرائیکی دھرتی، ایں دھرتی دے اساں تمام زباناں ٻولݨ والے لوگ مالک تے وارث ہیسے۔ ہیندی ثقافت ساݙی ثقافت ہے۔ ہیندے نال تھیوݨ والا وانجھ اساں سارے لوکیں نال تھیوݨ والا وانجھ ہے۔ اور ہیندی جدوجہد اور ہیندے واسطے صوبے کیتے آواز چاوݨ، اساں سارے لوگ ہک ٻئے دے ٻانہہ ٻیلی ہیسے۔ اے بڑا خوبصورت پیغام ہے، ایندے اتے میں تہاکوں خراج تحسین پیش کرینداں۔ اے تہاݙی سرائیکی جیڑھی اجرک ہے، اے اساݙے سینے تے، اے یکی دنیا کوں ݙسیندی پئی ہے کہ سرائیکی پٹی سارے بھراواں نال پیار کریندی ہے تے سارے بھراواں کوں اپݨا سمجھدی ہے۔ ایندے وچ کوئی شک کائنی۔ ٻہوں مہربانی۔ اور رانا صاحب، تساں اڄ ݙٹھا ہوسی، اڄ دی ݙینہوار میں سوشل میڈیا تے ݙیہدا ٻیٹھا ہم اور مختلف چینلز تے وی ݙیہدا ٻیٹھا ہم۔ ماں ٻولی دے عالمی ݙیہاڑے تے جی۔ سارے لوکیں چیدہ چیدہ پروگرام رکھن، پنجابی والے، اردو والے یا مختلف زبانیں دے لوکیں۔ لیکن سب توں زیادہ پاکستان دے وچ ماں ٻولی دے عالمی ݙیہاڑے کوں صرف سرائیکی زبان دے لوگ منیندے پن۔ صحیح ڳالھ ہے، جی۔ صحیح ڳالھ ہے۔ لیکن شاہد کوکب صاحب، شاہد کوکب صاحب، شاہد کوکب صاحب، الحمدللہ، الحمدللہ، تہاݙیاں دعاواں دا صدقہ، تساں جیہے بھرا ساݙے نال جھوک نال محبتاں کریندن۔ جھوک ٹی وی نے ہیں واسطے پہلے ہک ٹائٹل ݙے ݙتا ہے، میرے دیس کی میٹھی باتیں۔ ہاں، ہاں، کیا بات ہے، تے اے ٹائٹل ہے۔ اور الحمدللہ اساں مطلب ہر ٹائم اپݨا حق ادا کرݨ دی کوشش کریندے ہیں، لیکن تہاݙیاں محبتاں ساݙے سر اکھیں تے ہوندیاں، تہاݙیاں محبتاں نال جھوک سوہݨی لڳدی ہے۔ بے شک۔ ایندے وچ کوئی شک ہے نہیں۔ تاں میں اور اے ݙیہدا ٻیٹھا ہاں کہ ہیں کوئی سیمینار تے وی تمام زباناں ٻولݨ والے لوگ ہن۔ ظہور دھریجہ صاحب کوں وی میں ݙیہدا ٻیٹھا ہاں پروگرام آ، اتھاں مختلف زباناں ٻولݨ والے لوگ نمائندگی کریندے کھڑے ہن۔ جی۔ اور اڄ اے جھوک ٹی وی نے بڑا خوبصورت پروگرام سجائے، خاص کر تہاکوں سݙ تے تہاݙی مادری زبان دے وچ تہاݙے کولوں شاعری سݨدے ٻیٹھے ہاسے، ڳالھ مہاڑ کریندے ٻیٹھے ہاسے، اور تہاکوں مادری زبان والے لوگ کتنا پیار کریندے ہن، میں ٹیلی فون کال وی ݙیہدا ٻیٹھا ہاں۔ بڑا خوبصورت پیغام ہے۔ سر، بہت شکریہ۔ جی، جی، جی۔ اور اڄ دے ہیں ݙیہاڑے دی نسبت نال میں ہک ڳالھ کرساں، تہاکوں سݨسوں ٻیٹھے کیونکہ اساں تہاکوں لائیو سݨدے ٻیٹھے ہیں۔ جی، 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 جی۔ اڄ دے ݙیہاڑے نال ہک خوبصورت پیغام ہے، او اے ہے کہ اساں گورنمنٹ آف پاکستان کنوں اور خاص کر انہیں تمام اداریں کنوں، جی، جنہیں دے ہتھ زبانیں دی بھائی دھروک ہے، جی، اساں مطالبہ کریندے ہیسے کہ صرف سرائیکی نہ، پاکستان دے وچ جتنیاں زباناں ٻولیاں ویندین، جی۔ سارے زبانیں کوں انہیں ٻالیں دی مدر لینگویج دے وچ بنیادی تعلیم ݙتی ونڄے۔ بے شک۔ واہ واہ۔ سرائیکی ٻال ہے تاں اونکوں پہلی کنوں سرائیکی پڑھائی ونڄے، پنجابی ہے تاں اونکوں پہلی کنوں پنجابی پڑھائی ونڄے۔ جی۔ اردو ہے تاں اونکوں اردو کنوں پہلی زبان، پہلی کنوں اردو پڑھائی ونڄے، کوئی روہتکی ہے تاں اونکوں پہلی جماعت کنوں روہتکی پڑھائی ونڄے۔ جی۔ واہ واہ۔ کیونکہ جیڑھا ٻال گھر دے وچ جیڑھی زبان 24 گھنٹے سݨدے، او اوندے کیتے پڑھݨ اور سمجھݨ واسطے آسانی ہے۔ جی ہاں۔ بے شک۔ ساݙے ہک المیہ ہے، او المیہ اے ہے کہ ساݙے لوکیں صرف انگریزی زبان کوں، انگریزی زبان پڑھݨ، لکھݨ اور سمجھݨ والیں کوں پڑھیا لکھیا سمجھ گھدے، جبکہ بنیادی طور تے انگریزی وی ہک صرف زبان ہے۔ جی۔ بے شک، بے شک۔ ٹھیک ہے، ہوندا تعلیم نال کوئی تعلق ہے نہیں۔ اچھا، جیڑھے لوگ انگریزی ٻولیندے لیکن او ان پڑھ ہن، ایندا مطلب اے ہے ول تاں پی ایچ ڈی ہوݨے چاہیدے ہن۔ ماشاءاللہ، کیونکہ شاید انہاں دی مادری زبان انگریزی ہے، ایں واسطے او انگریزی ٻولیندے ہن۔ ماشاءاللہ۔ اساں اے چاہندے سے کہ تمام لوگیں کوں ہنیں دی تعلیم جیڑھی ہے مادری زبان وچ ݙتی ونڄے۔ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، شاہد کوکب صاحب بڑی خوبصورت گفتگو کریندے پئے وے، اور ہݨ اساں اڄ والے پروگرام دے بارے چ تہاݙے کولوں کمنٹس گھنسوں، اور اوں توں بعد جھوک ٹی وی ہر لمحے، ہر ٹائم تے، ہر موقع دے اتے مطلب کوشش کریندے کہ اپݨے وسیب زادیاں دے نال محبتاں ونڈ سکے۔ تے ذرا اڄ دے پروگرام دے بارے ݙسیسو۔ تساں اڄ دا پروگرام انتہائی خوبصورت سجائے وے اور خوبصورت ترین لوگیں، لوگیں کوں جیڑھے ساݙی دھرتی دا سرمایہ ہن، ساݙی دھرتی دا خوبصورت چہرہ ہن، اور اے او لوگ ہن جنہیں اڄ جھوک ٹی وی تے آ تے انہیں لوگیں کوں جیڑھے زبردستی ݙوجھے لوگیں دے اتے اپݨی زبان رائج کرݨ دی کوشش کریندے پن تے او آہدے پن، انہیں کوں اے پیغام ݙتے کہ اے دھرتی جیڑھی ہے، اے روہتکی ٻولݨ والیں دی وی دھرتی ہے، ہریانوی زبان والیں دی وی دھرتی ہے، پنجابیاں دی وی دھرتی ہے، اردو ٻولݨ والیں دی وی دھرتی ہے، سرائیکی لوگیں دی دھرتی ہے۔ اے دھرتی سرائیکی ہے، لیکن ایندے اتے راہوݨ والے سارے لوگ ایں دھرتی دے مالک تے وارث ہن۔ جی، بہت شکریہ، بہت مہربانی شاہد کوکب صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے، وسدے رہو سئیں۔ میرا سوہݨا تے مٹھا بھرا، تساں ساکوں کال کیتی اور سلامت رہو، خوش رہو سئیں، بہت شکریہ۔ جی ناظرین، ساݙے نال سرائیکی نوجوان قوم پرست جناب شاہد کوکب صاحب ساݙے نال گفتگو کریندے پئے ہن اور پروگرام دے بارے چ، اور خاص طور تے ساݙے اڄ دے ݙو مہماناں کوں بڑی ساری محبت اور بڑا سارا خوبصورت پیغام ݙیندے پئے ہن اور ݙسیندے پئے ہن کہ سرائیکی دھرتی تے رہݨ والے لوگاں دا بھائی چارہ، اور ایں حوالے دے نال گفتگو تھیندی پئی ہے۔ تے میں ہݨ چاہساں کہ اساں مصطفیٰ میر صاحب دے کولوں ایویں مٹھا مٹھا کوئی کلام سݨ گھنوں، اور اوں توں بعد ناظرین گفتگو دا سلسلہ وی ایویں جاری و ساری رہسی۔ اور ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور تساں وی ساکوں ایں پروگرام دے وچ کال کر سڳدے ہو۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ تے سݨدے ہیں مصطفیٰ میر صاحب کولوں خوبصورت کلام۔ ناظرین، کالر محبتاں کریندن، کیا کر سڳدے ہیں؟ بنا گلاب تو کانٹے چبھا گیا ایک شخص، بنا گلاب تو کانٹے چبھا گیا ایک شخص، بنا گلاب تو کانٹے چبھا گیا ایک شخص، ہوا چراغ تو گھر بھی جلا گیا ایک شخص، بنا گلاب تو کانٹے چبھا گیا ایک شخص، بنا کے چبھا گیا ایک شخص۔ اساں نہ ٹھیکے، اساں نہ بݨا ڳیا ہک شمس۔ ہوا چراغ تو گھر جلا ڳیا ہک شمس۔ بݨا گلاب دھوکا تے چبھا ڳیا ہک شمس۔ کھلا یہ راز کہ آئینہ خانہ ہے دنیا۔ کھلا یہ راز کہ آئینہ خانہ ہے دنیا، اور اس میں مجھ کو تماشا بنا گیا ایک شخص، اور اس میں مجھ کو تماشا بنا گیا ایک شخص۔ ہوا چراغ تو گھر جلا گیا ایک شخص، بنا گلاب تو کانٹے چبھا گیا ایک شخص۔ میں کس ہوا میں اڑوں، کس فضا میں لہراؤں۔ میں کس ہوا میں اڑوں، کس فضا میں لہراؤں۔ دکھوں کے جال ہر ایک سو بچھا گیا ایک شخص۔ دکھوں کے جال ہر ایک سو بچھا گیا ایک شخص۔ ہوا چراغ تو گھر جلا گیا ایک شخص۔ بنا گلاب تو کانٹے چبھا گیا ایک شخص۔ بنا گلاب تو کانٹے چبھا گیا ایک شخص۔ بنا گلاب تو کانٹے چبھا گیا ایک شخص۔ بنا گلاب۔ بنا گلاب تو کانٹے چبھا گیا ایک شخص۔ کیا بات ہے، بہت کمال غزل مصطفیٰ میر صاحب۔ اور میں یقیناً تہاݙا کوئی وی کلام مصطفیٰ میر صاحب جݙݨ وی سݨے نا، تے ہر تہاݙا کلام ہک وکھرے سیر کرویندا ہے۔ اگر تساں سیڈ سانگ آکھے تے اوندی ہک اپݨی سیر ہے، اگر تساں کافی آکھیے تے اوندی اپݨی سیر ہے، تساں دھمال آکھیے۔ اللہ رب العزت دی میں سمجھدا کہ تہاݙے خاندان تے ہک خاص کرم نوازی ہے۔ تے ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ برائے مہربانی تساں وی ساݙے واسطے اہم ہو۔ دوران گاوݨے دے کال نہ کیتی کرو۔ اساں مجبور ہونے ہیں کیونکہ گاوݨا سݨا کرو، اوندے وچ اساں وی ڈسٹرب ہونے ہیں، تے مہربانی کیتی کرو۔ باقی کالاں کرو، اساں تہاݙے واسطے ٻیٹھے ہیں۔ اور اڄ دی جیڑھی سنگت، اڄ دی جیڑھا پروگرام، میرے دیس کی میٹھی باتیں، اے تہاݙے واسطے گھن کے حاضر تھئے سے۔ اور ہݨ اساں سائیں ہوراں کول کجھ مٹھا مٹھا کلام سݨدے سے، اور کیونکہ انہاں نے ہریانوی زبان دے وچ وی ساکوں سݨوایا ہے، اور باقی ݙو زباناں دے وچ جیڑھے انہاں نے کلام لکھا ہے، او وی اساں انہاں کول سݨسوں۔ تے ہݨ سائیں کیا سݨویندے پئے وے ساکوں؟ میں اردو ہک غزل پیش کرینداں۔ جی، بسم اللہ سائیں۔ بہت حسین ہو۔ جی۔ اس میں کوئی کلام ہے کیا؟ آہا، بہت حسین ہو، اس میں کوئی کلام ہے کیا؟ کوئی غریب تمہارے بھی زیر دام ہے کیا؟ ہائے ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ بہت حسین ہو، اس میں کوئی کلام ہے کیا؟ کوئی غریب تمہارے بھی زیر دام ہے کیا؟ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ میرے رقیب، تیرا آئینہ تو میں بھی ہوں۔ واہ واہ۔ میرے رقیب، تیرا آئینہ تو میں بھی ہوں۔ واہ واہ۔ ابھی بتا کہ تجھے آئینے سے کام ہے کیا؟ آہا، کیا بات ہے، ابھی بتا کہ تجھے آئینے سے کام ہے کیا؟ کیا بات ہے سائیں، کیا بات ہے۔ تمہیں نظر ہی نہیں آ رہا کوئی منظر، تمہیں نظر ہی نہیں آ رہا کوئی منظر، مجھے پتا ہے کہانی کا اختتام ہے کیا۔ کیا بات ہے سائیں، کیا ہی بات ہے، کیا بات ہے۔ تمہیں نظر ہی نہیں آ رہا کوئی منظر، مجھے پتا ہے کہانی کا اختتام ہے کیا۔ اور کئی دنوں سے یہی سوچ کر پریشاں ہوں۔ واہ واہ۔ کئی دنوں سے یہی سوچ کر پریشاں ہوں، جمال عصر تیرا آخری سلام ہے کیا؟ آہا۔ کئی دنوں سے یہی سوچ کر پریشاں ہوں، جمال عصر تیرا آخری سلام ہے کیا؟ واہ واہ۔ اور دکھا رہے ہو مجھے تم جہاں کی رعنائی۔ جی۔ دکھا رہے ہو مجھے تم جہاں کی رعنائی، وہ میرا شہر نہیں ہے، دیار شام ہے کیا؟ ہائے ہائے ہائے، ہائے ہائے، واہ واہ۔ دکھا رہے ہو مجھے تم جہاں کی رعنائی، وہ میرا شہر نہیں ہے، دیار شام ہے کیا؟ ذرا سا کام یہاں عاجزی سے لے قاصر۔ واہ واہ۔ ذرا سا کام یہاں عاجزی سے لے قاصر، سخن شناس ہے بس اور تیرا مقام ہائے ہائے ہائے، واہ واہ واہ، رانا قاصر صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ ذرا سا کام یہاں عاجزی سے لے قاصر، سخن شناس ہے بس اور تیرا مقام ہے کیا؟ واہ واہ، واہ واہ۔ بہت حسین ہو، اس میں کوئی کلام ہے کیا؟ کیا بات ہے، کیا بات ہے۔ کوئی غریب تمہارے بھی زیر دام ہے کیا؟ کیا بات ہے، کیا بات ہے سائیں، بڑا خوبصورت۔ اچھا رانا قاصر صاحب، اے ݙسو، جیڑھی تساں اے غزل ساکوں ہݨ سݨوائی ہے، کہ میرے کوں لڳدا ہے کہ جناب ہوراں نے اپݨے حسن تے لکھی ہے، یا ایندے پچھوں راز کیا ہے؟ بات تو سچ ہے، مگر بات ہے رسوائی کی۔ ہݨ تساں طے کیتی کھڑے ہو کہ میں اپݨے تے لکھے، تے میں کیا آکھ سڳدا؟ سر، ݙیکھو نا، جیڑھا الفاظاں دے لکھاری ہوندا ہے، او یقیناً ایندے وچ، اچھا، ٻئی ہک چیز ہے، اکثر ساکوں سݨݨ کوں ملدا ہے، گلوکار ہوون یا شاعر ہوون، انہاں دے تے ہک بڑا نا عجیب جیہا ہک ٹائٹل لڳا ہویا ہے کہ جی انہاں کوں عشق وچوں ناکامی ملدی ہے تے ول شاعر بݨدا ہے تے ول گلوکار بݨدا ہے۔ اے ڳالھ کتنی سچ ہے؟ نہیں، یہ کوئی ضروری بات کوئی نہیں کہ بھئی کسی نے عشق میں ناکامی ہوگی تو جدے وہ شاعر بنے گا، کسی اور وجہ سے بھی بن سکے ہے، اس کا شوق بھی ہو سکے ہے، کسی شاعر سے متاثر ہو کے بھی کوئی شاعر بن سکے ہے۔ یہ کوئی ضروری نہیں ہوندا کہ بھئی عشق میں ناکامی ہوگی جدے شاعر بنے گا۔ اچھا، ویسے رانا قاصر صاحب، اے ݙسیسو کہ تہاکوں ذاتی طور تے زندگی چ کݙاہیں عشق تھئے؟ بھائی، عشق کس نوں نہیں ہوندا؟ میں کہ انسان کونی، مانس کونی؟ نہیں، کتنے ک عشق ہوئے، مطلب کوئی کامیاب تھیا یا ناکام تھیا؟ 10 20 کرݨ والا تو بندہ نہیں ہوں، میں سیدھا سادہ آدمی ہوں یار، بدنام نہ کرو، جان دو۔ نہیں، ویسے تہاݙا عشق کامیاب تھیا یا ناکام تھیا؟ وہ عشق ہے کیا جو کامیاب ہو جائے۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ عشق تو نہ رہیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا، اے ݙسو کہ تساں سرائیکی وسیب دے وچوں جݙاں، مطلب لاہور، کراچی ویندے وے، تساں ہریانوی زبان دی نمائندگی وی کریندے وے، تساں اتھے سرائیکی دی نمائندگی وی کریندے وے، ہک وسیب زادہ ہووݨ دے ناطے نال تہاکوں کیا محسوس تھیندا ہے جتھاں باقی شعراء کرام دے تساں ٻیٹھے ہوندے وے؟ میں اپݨی زبان تے فخر کرینا، سرائیکی تے فخر کرینا، اپݨی ہریانوی تے فخر کرینا۔ مادری زبان کہیں بندے کوں چھوڑݨی نہیں چاہیدی۔ انہیں مادری زبان کوں چھوڑا، مطلب ماں کوں چھوڑا۔ ہائے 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 ہائے، کیا بات۔ مادری زبان ماں دی چادر دی کار ہوندی ہے، اونکوں سروں لہا کے کون سٹ ݙے؟ کیا بات ہے، کیا بات۔ اچھا، اے ݙسیسو رانا صاحب کہ جناب ہوراں دی، مطلب آبائی گاؤں اتھاں وسیب وچ کیڑھا ہے؟ اور ذرا ساکوں ایندے بارے وچ وی سارے ناظرین کوں ݙسیسو، کیونکہ ایں پروگرام دا مقصد اے ہوندا ہے کہ تہاݙے بارے وچ تھوڑا جیہا تعارف ہووے، پتہ لڳے۔ بس ملتان میں تو میں ملتان کا ہی ہوں، محلہ فرید آباد کا رہنے والا۔ اچھا۔ پیچھے ہمارے جو بڑے تھے، وہ روہتک سے آئے تھے۔ تو روہتکی بھی کوئی الگ زبان نہیں ہے، ہریانوی کا ہی ایک لہجہ ہے روہتکی بھی، اور ایک دو اور لہجے ہیں، جس طرح سرائیکی کے کئی لہجے ہیں۔ جی ہاں، بالکل، سرائیکی زبان۔ ہریانوی کے بھی کئی لہجے ہیں۔ بالکل، بالکل۔ ہݨ ݙیکھو نا، بہاولپور دی سرائیکی ٻئی ہے، رحیم یار خان دی ٻئی ہے، ملتان دی ٻئی ہے، ایویں تساں خانیوال چلے ونڄو، اتھوں دی ٻئی ہے۔ جھنگ دی ٻئی ہے۔ جی ہاں۔ بالکل، بالکل، ہاں، بالکل۔ اسی طرح روہتک کی جو زبان ہے وہ بھی ہریانوی ہے، روہتک بھی ہریانوی ہے۔ لوگ ایسے ہی کہہ دیتے ہیں روہتکی، جیسے سرائیکی کو ملتانی بھی کہہ دیا جی، اچھا۔ ہاں، بس اسی ایسے کہہ دیتے ہیں، ویسے وہ ہریانہ زبان ہے، وہ ہریانوی ہے۔ تو میرے بڑے جو تھے وہ روہتک سے ملتان آئے تھے اور شروع سے ہی ہم ملتان میں آباد ہیں۔ تساں ہݨ تک کتنی کتاباں لکھ چکے وے؟ میری کتاب تو ایک ہے، اردو شاعری کی طلسم خواب۔ دوسری ایک کتاب میں چھاپ رہا ہوں جو ہریانوی شعراء کا انتخاب ہے۔ ایک کتاب میں نے محترم وسیم قیصر صاحب کا کلام جو ہے ان کی وفات کے بعد اکٹھا کر کے مرتب، ہائے ہائے ہائے، کیا بات ہے، وسیم قیصر بہت بڑا نام ہے۔ وہ میں نے چھاپا تھا۔ کیا بات ہے۔ اڄ تک تساں، میں ترے لوگاں دا ناں پچھساں، ترے کیٹاگریاں دا ناں پچھساں، اوندے چوں تساں ہک چوز کرݨی ہے معذرت نال کہ تہاݙی پسندیدہ سرائیکی شاعراں چوں تساں کیڑھے شاعر توں متاثر ہو؟ میں سرائیکی شاعراں چوں اپݨے استاد دے نال نال عزیز شاہد کنوں متاثر ہاں۔ ہاں ہاں، اچھا۔ اور ہݨ اساں بلا شبہ ایں خطے دا، ایں وسیب دا ہک وݙا شاعر ہے سرائیکی وچ۔ ہاں، بالکل۔ رانا صاحب، ہݨ اے ݙسیسو کہ جیویں کہ پنجابی زبان دے وچ وی کافی سارے شاعر ہن، صوفی ہن۔ جی، جی۔ تساں کیڑھے ایسی ہستی ہے جن توں متاثر ہو؟ پنجابی زبان بے شک مٹھی زبان ہے، لیکن پنجابی زبان نے میرے کوں اتنا ہانٹ نہیں کیتا جتنا سرائیکی یا اپݨی ماں ٻولی نے۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ تہاݙی اپݨی ماں ٻولی دے وچ تساں ذاتی طور تے لکھݨ دے حوالے نال کیڑھی ایسی ہستی ہے جیندے توں متاثر ہو؟ ہاں، یہ ایک اچھا سوال کرا تم نے۔ انڈیا میں ایک بہت نامور شخصیت تھی، پنڈت لکشمی چند، جو ہریانوی زبان کے بہت بڑے کوی گزرے ہیں۔ ان کا کلام میں نے بہت متاثر کرا ہے اور ان کی راگنیاں بھی میں سنتا رہا ہوں، ان کے سانگ بھی میں نے سنے ہیں، اس سے متاثر ہو گئی۔ رانا صاحب، اردو دے وچ کیڑھی ایسی شخصیت ہے جیکوں تساں پسند سمجھدے ہو؟ اردو میں اصل تو پسند تھا میں نے غلام محمد قاصر۔ اچھا، غلام محمد قاصر۔ قاصر۔ اچھا۔ ڈیرہ اسماعیل خان کے تھے۔ کون غلام محمد قاصر بیچارے کی سنتا بات، وہ چالاکوں کی بستی تھی، یہ حضرت شرمیلے تھے۔ تو بھائی، وہ بہت اچھے شاعر تھے اور ان کی شاعری کو پڑھ کر ہی میں نے اپنا نام، اپنا تخلص دیا۔ لیکن ݙیکھو کیسی ڳالھ ہے کہ انہاں دا وی تعلق سرائیکی وسیب نال۔ بے شک، بے شک، سرائیکی نال۔ بے شک سرائیکی۔ تساں کیا سمجھدے وے کہ ایں زرخیز مٹی نے کیسے کیسے پھل ڄمے؟ بڑے بڑے انمول ہیرے ایں زرخیز مٹی اچ پیدا تھئے، پیدا تھئے ہن تے پیدا تھیندے رہسن۔ سرائیکی دے وچ جیڑھا تساں کلام لکھا، میں چاہساں کیونکہ اساں اوں توں بعد مصطفیٰ میر صاحب دے کولوں، کیونکہ اڄ میں چاہندا پیا کہ تھوڑے جیہے ٹائم دے وچ اساں ڈھیر کوئی تہاݙے نال گفتگو وی کر گھنوں اور تہاݙے کول سݨ وی گھنوں۔ بالکل، میں سرائیکی وی سݨاؤں گا۔ ہاں، بالکل، ہݨ ساکوں تساں سرائیکی اپݨا کلام سݨیسو۔ ݙکھ دیاں چݨگاں جی۔ چݨ گھنساں میں۔ کیا بات ہے۔ ݙکھ دیاں چݨگاں جی۔ چݨ گھنساں میں۔ جی۔ خواب انوکھڑے وݨ گھنساں میں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ݙکھ دیاں چݨگاں چݨ گھنساں میں، خواب انوکھڑے وݨ گھنساں میں۔ عشق عقیق کتھائیں تاں ہوسی۔ آہا ہا، عشق عقیق کتھائیں تاں ہوسی۔ تھل دی ریت وی پُݨ گھنساں میں۔ واہ، واہ، واہ۔ عشق عقیق کتھائیں تاں ہوسی۔ جی۔ تھل دی ریت وی پُݨ گھنساں میں۔ واہ، واہ۔ جی۔ زندگی دے کنڈیارے وݨ توں۔ زندگی دے کنڈیارے وݨ توں۔ کجھ خوشیاں تاں جھݨ گھنساں میں۔ آہا، کیا بات ہے۔ زندگی دے کنڈیارے وݨ توں کجھ خوشیاں تاں جھݨ گھنساں میں۔ لوندھی دل کوں ہٹکݨ پاروں۔ لوندھی دل کوں ہٹکݨ پاروں، کیا بات ہے، کیا لوڑ پئی تاں پُݨ گھنساں میں۔ کیا لوڑ پئی تے پُݨ گھنساں میں، کیا بات ہے۔ لوندھی دل کوں ہٹکݨ پاروں، لوڑ پئی تاں پُݨ گھنساں میں۔ ساریاں ڳالھیں بعد اچ قاصر، ہجر خزانہ ہݨ گھنساں۔ ہائے ہائے، ہجر خزانہ ہݨ گھنساں۔ واہ، واہ، واہ۔ ݙکھ دیاں چݨگاں چݨ گھنساں میں، خواب انوکھڑے وݨ گھنساں۔ ہاں ہاں ہاں، خواب انوکھڑے وݨ گھنساں میں۔ اچھا، اے ݙسیسو رانا صاحب کہ تساں انقلابی کلام وی کجھ لکھا ہے؟ انقلابی کلام اردو اچ تاں میں ہک غزل لکھی ہئی۔ اچھا۔ ہاں، لیکن اوندے بعد جیڑھے ضیاء الحق دا دور ختم تھی ڳیا تے لوک اوں رستے توں ہٹ ڳئے، میں وی ول ٻئے پاسے ٹر پیوم۔ جی ناظرین، ایویں ہی گفتگو دا سلسلہ وی جاری و ساری رہسی۔ میں چاہندا پیاں کہ ساݙی غزل دا بہت بڑا نام، ساݙے درمیان موجود ہے اور انہاں کولوں فائدہ چاہوں اور انہاں کولوں کوئی مٹھا جیہا پیارا جیہا کلام سݨدے ہیں۔ تے مصطفیٰ میر صاحب، ہݨ ساکوں کیا سݨویندے پئے وے جناب؟ ہݨ جی میں اپݨے پنجابی بھراواں لئی پیش کر رہیا ہاں۔ ایہ گیت میرا لکھیا ہویا، میرا کمپوز کیتا ہویا گیت ہے۔ جی۔ تے بول نے، بے دردی نال اکھیاں لا کے ہو بیٹھے بدنام۔ آہا۔ چین قرار گوا بیٹھے تے لے بیٹھے الزام۔ کیا بات ہے، کیا بات۔ پیش کر رہیا جی۔ جی، بسم اللہ۔ بے دردی نال اکھیاں لا کے ہو بیٹھے بدنام۔ بے دردی نال اکھیاں لا کے ہو بیٹھے بدنام۔ چین قرار گوا بیٹھے تے لے بیٹھے الزام۔ بے دردی نال اکھیاں لا کے ہو بیٹھے بدنام۔ بے دردی نال اکھیاں لا کے۔ پیار میرے دی قدر نہ کیتی، اس ظالم ہرجائی۔ پیار میرے دی قدر نہ کیتی، اس ظالم ہرجائی۔ سارے جہان نوں دسیا اوہنے، پوری جگ ہسائی۔ سارے جہان نوں دسیا اوہنے، پوری جگ ہسائی۔ اجڑ ڳئے ارمان میرے تے، اجڑے صبح و شام۔ بے دردی نال اکھیاں لا کے ہو بیٹھے بدنام۔ بے دردی نال اکھیاں لا کے۔ سمجھ کھڈوݨا اوہنے میرے دل دے کیتے ٹکڑے۔ سمجھ کھڈوݨا اوہنے میرے دل دے کیتے ٹکڑے۔ آپ خوش خوش رہندا اے پیا، دے کے سانوں دکھڑے۔ آپ خوش خوش رہندا اے پیا، دے کے سانوں دکھڑے۔ میری وفا دا اوہنے مینوں اے کیتا انعام۔ بے دردی نال اکھیاں لا کے ہو بیٹھے بدنام۔ بے دردی نال اکھیاں لا کے۔ لکھ بھلاݨا چاہیا اوہنوں، او نہیں میتھوں بھلدا۔ لکھ بھلاݨا چاہیا اوہنوں، او نہیں میتھوں بھلدا۔ یاد آندا اے ہور وی بہتا، او دل وچوں ڈھلدا۔ یاد آندا اے ہور وی بہتا، او دل وچوں دردی نال اکھیاں لا کے ہو ٻیٹھے بدنام۔ کیا بات ہے، کمال مصطفیٰ میر صاحب۔ اچھا مصطفیٰ میر صاحب، میکوں سمجھ نہیں ہے کہ اساں جیویں تہاݙا ڳاوݨا سݨݨ دی کوشش کرینے ہیں، ساݙے کالر بھرا تیز تھی ویندے نے، ایندی کیا وجہ ہے؟ انہاں دی محبتاں ہن، انہاں دا پیار ہے، ڳالھ کرݨا چاہندے ہن، تعریف کرݨا چاہندے ہن، میں انہاں کوں سلام کرینا، کالراں کوں۔ بہرحال عرض اے کرینا کہ آئٹم گیت جݙاں شروع ہووے تے ہک 5 منٹ ذرا تھوڑا انتظار کر گھدا کرو، ول اساں تہاݙے ہیں تے تساں ساݙے ہو۔ بالکل، ناظرین، میں ݙوجھی دفعہ ہک ݙیہدا پیاں کہ جیویں مصطفیٰ میر صاحب کولوں اساں کوئی ڳاوݨا سݨݨ دی کوشش کرینے تے بالکل تساں ساکوں کالاں کرو، اساں تہاݙے واسطے ٻیٹھے ہیں۔ اور میں بلکہ اپݨے کال the number وی ݙسیندا ونڄاں کہ 0300 4955582، ایندے تے ساکوں کال تساں کریسو۔ اڄ ماشاءاللہ ماں ٻولی دی ݙیہاڑ ہے اور اڄ ماں ٻولی دی ݙیہاڑ دے اتے اساں پروگرام جیڑھا ہے میرے دیس کی میٹھی باتیں، میرے دیس کی میٹھی باتیں، اور انشاءاللہ تعالیٰ ہر اتوار اساں تہاکوں اے پروگرام ݙکھیندے رہسوں اور ایویں ہی خوبصورت چہرے، خوبصورت نام جیڑھے کہ اپݨی اپݨی محنت کریندے پئن، انشاءاللہ تعالیٰ تہاݙی انہاں نال ملاقات وی کرویندے رہسوں۔ تے رانا صاحب، ہݨ ساکوں کیا سݨویندے پئے وے؟ جیڑھا ایویں ٻڑکدا ٻڑکدا کلام کوئی۔ ہریانوی دا ہک غزل جناب۔ جی، بسم اللہ سئیں، بسم اللہ سئیں، بسم اللہ۔ تساں بسم اللہ کرو، پڑھو، میں انج واں ڳل رلا کے لے جا۔ انج واں ڳل رلا کے لے جا، یار کے دکھ نے ٹھا کے لے جا۔ واہ واہ۔ اور اپݨا من سمجھا کے لے جا، ہجر ملیا سے ٹھا کے لے جا۔ دل مانگ گیا تھا میسج کر کے، میر صاحب شعر دیکھیے گا۔ واہ جی واہ۔ دل مانگ گیا تھا میسج کر کے، وہ نیوں بولا آ کے لے جا۔ آ کے لے جا، کیا بات ہے، کیا بات ہے۔ نیویں داد کدے نہیں ملدی۔ نیویں داد کدے نہیں ملدی، سرمے گیت سݨا کے لے جا۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ۔ اور گیان تو دے رہیا سوں جیون کا۔ گیان تو دے رہیا ہوں۔ سوں جوں جیون کا۔ گیان تو دے رہیا سوں جیون کا، چار گھڑی بتلا کے لے جا۔ آہا، کیا بات ہے، کیا بات ہے۔ گیان تو دے رہیا سوں جیون کا، چار گھڑی بتلا کے لے جا۔ میں بھی کچھ سپنے لے رہیا سوں، آ جا آنکھ ملا کے لے جا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میں بھی کچھ سپنے لے رہیا سوں، آ جا آنکھ ملا کے لے جا۔ اور باندھ کے سب کے دکھ گٹھڑی میں، قاصر آنگا لا کے لے جا۔ کیا بات ہے، واہ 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 واہ، کیا بات ہے۔ رلا کے لے جا۔ واہ واہ۔ یار کے دکھ نے ٹھا کے لے جا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اچھا، اے ݙسیسو کہ تہاݙا کوئی ڳاوݨا وی کہیں گلوکار نے ڳائے؟ جی، میرے سرائیکی گیت بھی گائے ہیں، ہریانوی کے بھی گائے گئے ہیں، اردو کا بھی ایک گیت، ایک غزل میری گائی گئی ہے۔ سرائیکی کا گیت تھا، چھیڑوں میگھ ملہار وے سانول، چھیڑوں میگھ ملہار۔ واہ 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 واہ، اچھا۔ راحت ملتانیکر نے گایا ہے۔ بالکل، بالکل، بالکل سر، بڑا مشہور گیت ہے۔ جی، جی، جی۔ ہاں، کیا بات ہے۔ اور تہاݙی ہریانوی زبان دے وچ جیڑھا گیت گایا ڳیا؟ وہ میر محمد صدیق صاحب نے کئی گیت میرے گائے ہیں۔ ہریانوی میں راگنی بھی گائی ہے، گیت بھی گائے ہیں، اردو غزل بھی میری انہوں نے گائی ہے۔ اور جیڑھا، مطلب اردو غزل بھی انہاں نے گائی ہے یا انہاں توں علاوہ بھی کہیں نے گائی ہے؟ نہیں، اردو غزل میر صدیق صاحب نے گائی ہے، باقی سرائیکی کے میرے دو گیت ارشاد علی نے بھی گائے ہیں۔ واہ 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 واہ۔ میں چاہساں کہ ایویں ہک ہک ایویں فقرہ جیڑھا ہے نا، کچھ ساݙے ناظرین کیونکہ تہاݙے منہ چ سݨنا چاہندن، او ول بعد وچ تہاݙے کول سݨ کے ول او گیت پورے پورے سݨسن۔ ذرا ایویں ݙسیسو چا بھئی کیڑھا کیڑھا ہے؟ چھیڑوں میگھ ملہار وے سانول، چھیڑوں میگھ ملہار، بدلیاں آون گھمریاں پاون، لوندھی بھوئیں کوں آن رڄاون، وس پوون چودھار وے سانول، چھیڑوں میگھ ملہار۔ ہک تاں اے گیت تھی ڳیا راحت دی آواز وچ۔ ݙوجھا ہک غزل ہے، دل نی ساہندا پل مونجھیندا، واہ واہ۔ سانول رستہ مل مونجھیندا۔ واہ واہ۔ اے ارشاد علی دی آواز وچ ہے۔ ہک ٻیا گیت ہے میݙا جو تیݙے ساݙے نال تھئے، رب ڄاݨدا ہے، سب ڄاݨدا ہے۔ ریڈیو ملتان توں تھیا، لیکن میکوں اے یاد نہیں کہ او آواز کیندی ہئی۔ اچھا، اے ݙسیسو رانا صاحب کہ ہریانوی زبان دے وچ ایں ٹائم کتنے ک شاعر ہن جیڑھے ایں خطے سرائیکی وسیب دے وچ موجود ہن؟ بھائی، ہریانوی ٻولݨ والے شاعر تو ہزاروں ہیں، لیکن وہ ہریانوی میں نہیں لکھتے، اردو میں زیادہ لکھے ہیں۔ ہریانوی میں بھی تو کم از کم 35-40 شاعر جو ہے اس وقت کام کر رہا ہے، پراپر جو شاعری کر رہے ہیں وہ 35-40 شاعر ہیں، کیونکہ 4-5 سال سے تو یہ کام پاکستان میں شروع ہویا، باقی تو یہ مسلسل نظر انداز کرا جا رہا تھا، اس میں کوئی ادبی کام پاکستان میں نہیں ہو رہا تھا، لیکن اب نثر میں بھی کام ہو رہا ہے۔ یونیورسٹی کے پرچیاں میں بھی اب یہ شائع ہونا، چھپنا شروع ہو گئی ہے، دیگر کچھ رسالیاں میں بھی آن لگ گئی۔ تو 35-40 شاعر جو ہیں وہ پراپر کام کر رہے ہیں، اور مہینے میں دو مشاعرے ہمارے ہریانوی کے واٹس ایپ پہ ہوئے ہیں۔ آج ہریانوی کے عالمی دن پہ، ماں بولی کے عالمی دن پہ بھی ایک مشاعرہ لائیو رکھا گیا ہے فیس بک پہ ہریانوی کا، وہ بھی چل رہا ہوگا۔ تو اب تو ماشاءاللہ کام ہو رہا ہے اور چلدا رہے گا۔ اور انشاءاللہ تعالیٰ ہݨ ایندے وچ جھوک ٹی وی تہاݙے نال ٻانہہ ٻیل ہے، بلکہ ہریانوی زبان ہووے، اردو ہووے، باقی جتنی زباناں ساݙے وسیب وچ ٻولیاں ویندیاں، ساݙی کوشش ہوسی کہ اساں ہی پروگرام دے وچ تہاݙے نال ٻیٹھا ہویا ݙوجھا شخص او ݙوجھی زبان دے وچ گفتگو کرے، اپݨی ماں ٻولی چ گفتگو کرے۔ اڄ ساݙے واسطے خوش قسمتی دی ڳالھ ہے کہ اڄ ماں ٻولی دی ݙیہاڑ ہے، اڄ ہر شخص اپݨی ماں ٻولی دے وچ گفتگو کرے۔ بلکہ میں آہدا ہاں کہ تساں کوشش کیتی کرو اپݨے گھر دے وچ، اپݨے لکھݨ دے وچ، اپݨے پڑھݨ دے وچ اپݨی ماں ٻولی دا استعمال زیادہ رکھو۔ تساں اردو ٻولیندے وے، تساں ہریانوی ٻولیندے وے، تساں روہتک توں تہاݙے نال تعلق ہے، روہتکی ٻولیندے وے، تساں پنجابی ٻولیندے وے، تے کوشش کرو۔ لیکن حکومت کوں چاہیدا ہے کہ انہاں تمام زباناں ٻولݨ والیاں کوں انہاں دا حق ݙیوݨا چاہیدا ہے، اور اپݨے حق دے اتے بلکہ کتاباں دے وچ کوشش کیتی ونڄݨی چاہیدی ہے کہ اونکوں پڑھا ونڄے۔ اچھا، کجھ لوگ ایسے ہوندے ہن رانا صاحب کہ جیڑھے گھر دے وچ اردو ٻولݨا زیادہ فخر محسوس کریندن کہ پتہ نہیں اردو ٻولݨ دے نال پر لڳ ویندن، لیکن یقیناً حقیقت اے ہے کہ اے تلخ حقیقت ہے کہ جیڑھے لوگ اپݨی ماں ٻولی کوں بھل ویندن، جیویں کہ تساں پہلے ݙسیا کہ او اپݨی، سمجھ گھنو کہ ماں کوں بھل ویندن۔ نہیں، مادری زبان ٻولݨ نال تعلیم دا تاں کوئی تعلق ہے نہیں۔ جی۔ مادری زبان ٻولݨ والا جیڑھا اپݨی مادری زبان ٻولیندا کھڑے، او پی ایچ ڈی وی ہو سڳدے۔ جی۔ اے تاں اوندی اپݨی زبان نال محبت دی ڳالھ ہے نا۔ جی۔ لیکن رانا صاحب، جیڑھیاں قوماں اپݨی ثقافت، اپݨے کلچر کوں، اپݨے ادب کوں اور اپݨی ماں ٻولی کوں بھل ویندیاں، یقیناً انہاں دا تاں نام و نشان مٹ ویندے۔ بالکل مٹ ویندے، بالکل مٹ ویندے، بالکل مٹ ویندے۔ اور ایویں ہی ماشاءاللہ جیویں کہ مطلب روہتکی زبان ایں خطے دے وچ اوویں ہی ٻولی ویندی ہے جیویں سرائیکی ٻولی ویندی ہے۔ ساݙے ایں وسیب دے وچ پنجابی وی اوویں ٻولی ویندی ہے۔ نہیں، سوال تاں اے ہے نا کہ اساں اپݨی مادری زبان کیوں چھوڑوں؟ کوئی وجہ تاں ہووے چھوڑݨ دی۔ اساں تعلیم حاصل کرݨی ہے، انگلش پڑھݨی ہے پڑھوں، فرنچ پڑھݨی ہے پڑھوں، اردو پڑھݨی ہے پڑھوں، کہیں زبان وچ پڑھوں، لیکن ماں ٻولی کیوں چھوڑوں؟ کیا بات ہے، کیا بات ہے۔ اوں کوں کیوں نہ پڑھوں؟ یا اوں زبان وچ کیوں نہ پڑھوں؟ اوں زبان وچ اپݨا اظہار کیوں نہ کروں؟ اچھا، تو بھائی، میں تو اپݨی ماں ٻولی کدے بھی نہیں چھوڑوں۔ اپݨی ماں ٻولی میں شاعری بھی کر رہا ہوں اور انشاءاللہ اور بھی کام کروں گا۔ اپݨی ماں ٻولی کی لغت پہ بھی میں کام کر رہا ہوں۔ کئی منصوبے اپݨی ماں ٻولی سے متعلق میرے ذہن میں ہیں، جن میں میرے کچھ بھائی ساتھ بھی دے رہے ہیں اور بڑا اچھا اچھا شعر بھی میرے بھائی تخلیق کر رہے ہیں، جن میں احمد سجاد بابر ہیں، اختر دولتالوی صاحب ہمارے سینئر شاعر ہیں، وقار شاکر صاحب ہیں، دھنوٹ ہے، قمر واجد علی صاحب ہیں، شاہد جامی صاحب ہیں، صابر علی صابر ہے، وکیل انجم ہے، بہت نام ہے اب تو ہریانوی میں، جو بہت اچھا اور بڑا کمال کا شعر کہہ رہے ہیں ہریانوی میں۔ ہاں، رانا صاحب، تساں کیا سمجھدے وے کہ ایں خطے دے وچ تہاکوں اپݨی شاعری دے حوالے نال، اپݨی ماں ٻولی دے حوالے نال کسے قسم دی کوئی مشکلات تاں نہیں؟ کدے بھی کوئی مشکل پیش نہیں آئی، بلکہ سرائیکی بھائی بھی ہمارے بہت شوق سے سنے ہیں ہماری اپنی زبان کی شاعری، جس طرح آپ نے مہربانی کر کے بلایا ہے۔ تو ہاں، بالکل ہمارا چینل ہے بھائی، بالکل اس میں کوئی شک نہیں۔ تو سرائیکی بھائی بھی بہت شوق سے سنے ہیں، جس طرح ہم ان کی ٻولی بول رہے ہیں، ہم ہماری بھی بول رہے ہیں۔ میں بے شمار ایسے سرائیکیاں نہ جانوں ہوں جو ہریانوی ہمارے سے بھی اچھی بول رہے ہیں۔ آہا، کیا بات ہے۔ ایک سرائیکی شاعر نے ہریانہ بھی تو لکھا ہے نا؟ ہاں جی، بالکل، بالکل۔ ہاں جی، ہاں جی۔ تو وہ ذرا اس کے بول یاد ہے تو دو بول بولو۔ نہیں۔ سرائیکی شاعر سے، اس نے لکھے سے۔ ہاں، وہ پنجابی، اس کی بیسکلی زبان پنجابی ہے، اصغر سفیر اس کا نام ہے، سرگودھا پھلروان سے اس کا تعلق ہے، لیکن شاعر وہ ہریانہ۔ سرگودھا بھی تو سرائیکی وسیب دا حصہ ہے۔ ہاں جی، جی، بالکل، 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 ہاں۔ ٹانک تک ساݙا اپݨا وسیب ہے۔ جی، جی، بالکل، بالکل، بالکل۔ تے اے جیویں تساں مشاعریاں تے ویندے وے یا جتھاں مطلب باقی شاعر حضرات ہوندن، تساں اتھاں سرائیکی چ وی مشاعرہ پڑھدے وے، ہریانوی زبان وچ وی مشاعرہ پڑھدے وے، کیا تہاکوں سرائیکی پڑھدیاں پڑھدیاں کوئی دوست دی ایسی فرمائش اڄ تک تھئی ہے کہ تہاکوں انہیں آکھا ہووے تساں اپݨی ماں ٻولی دے وچ ساکوں کوئی شعر؟ بالکل، بالکل۔ ہم اردو مشاعرے میں پڑھاں تو بعض اوقات بہت سے لوگ ہیں جو کہتے ہیں ہم نے ہریانوی بھی سنا، تو ہم نے ہریانوی سنانی پڑے۔ وہ ہماری ماں ٻولی، ہم تو اور شوق سے سݨاواں گے اس نے بھائی، کیوں نہیں سݨاواں گے؟ رانا صاحب، اڳلا سوال تھوڑا جیہا تلخ حقیقت نال وابستہ ہے کہ باقی پاکستان دے وچ ہر صوبے دے وچ مختلف زباناں، مختلف قوماں رہندیاں، اتھاں انہاں دے کجھ نہ کجھ مسائل ہن۔ سرائیکی وسیب دے وچ مطلب ایسی کیڑھی خوبی ہے کہ اتھاں الحمدللہ، الحمدللہ، ثم الحمدللہ کہ اساں مطلب ہر رنگ دے وچ، ہر ڈھنگ دے وچ ایویں سما ویندے ہیں کہ جیویں اولیاء کرام ملتان شریف وچ سما ڳئے۔ سرائیکی وسیب دے لوگ جیڑھے ہن، او ٻہوں محبت کرݨ آلے، پیار کرݨ آلے، ہک ٻئے دی عزت کرݨ آلے، ݙکھ سکھ اچ نال رہݨ آلے، ساتھ نبھاوݨ آلے ہن۔ تے کیوں نہ صوفیاء کرام جو اتھاں آئن، انہاں دے درس تے او عمل کرݨ آلے لوگ ہن۔ ہاں، ہݨ تساں ݙیکھو نا کہ ایں ٹائم سیاسی اکثریت دے حوالے دے نال ݙٹھا ونڄے تے ڈوگر برادری، راݨا برادری، انہاں دی ماشاءاللہ ساݙے سرائیکی وسیب دے وچ بڑی، مطلب، بول بالا ہے۔ جی، جی۔ اوندی وجہ ہے کہ اساں انہاں لوگاں کوں قبول کرینے ہیں۔ ووٹ، مطلب، بندہ ہوں بندے کوں ݙیندا نا۔ اتھوں اے ثابت تھیا کہ تہاݙے اور ساݙے وچ کوئی فرق ہی کائنی، کوئی فرق ہی کائنی۔ تہاݙا ساݙا جیوݨا مرݨا، تہاݙیاں ساݙیاں قبراں کٹھیاں، تہاݙیاں ساݙیاں رشتہ داریاں وی ایں ٹائم تھیاں پئیاں لوگاں دیاں۔ مطلب، رشتہ داری توں مراد ہے کہ جیکوں سرائیکی چ نیندر بھاجی آہدن۔ جی، جی۔ ٹھیک ہے نا؟ اوکوں رشتہ داری سمجھا ویندا نا۔ سانجھی ہے۔ ٹھیک ہے نا؟ ہݨ تساں اے ݙیکھو کہ ایویں، مطلب، ایسے رشتے بݨ ویندے نے، چاچے دے، پتریر دے، مسات دے، ملیر دے، جبکہ تہاݙا خونی رشتہ ہی کوئی نہیں ہوندا انہاں نال۔ صحیح ڳالھ ہے۔ تے اے اتھوں مطلب اے کہ انشاءاللہ تعالیٰ اساں جھوک دے پلیٹ فارم دے اتوں ساݙی کوشش ہوسی کہ اساں اپݨی تمام سرائیکی وسیب وچ ٻولیاں ونڄݨ والی تمام زباناں کوں انشاءاللہ تعالیٰ کٹھے گھن کے چلسوں۔ تے ہݨ میں چاہندا پیاں کوئی میں کلام، کیونکہ اڄ ساݙے ٹارگٹ تساں ہی وے، اساں میر صاحب کول ڳاوݨے وی سݨسوں، لیکن تہاݙے کول کلام وی سݨسوں۔ میں ہریانوی کی ایک اور رچنا۔ سارے ایویں ڳالھ ہے نا۔ سارے اے تے لبھدے ہی نہیں، اڄ تے شکر ہے ماں ٻولی دی وجہ کر کے ساݙے ہتھیں آ ڳئے۔ ہریانوی کی ایک اور رچنا میں پیش کروں بھائی آگے۔ دل پہ چوٹ گھݨی سہہ، پھر بھی سہہ جائے گا۔ پھر بھی سہہ جائے گا۔ دل پہ چوٹ گھݨی سہہ، پھر بھی سہہ جائے گا۔ آس کا دیوا نیوں بلدا رہ جائے گا۔ آہا، آس کا دیا۔ دل پہ چوٹ گھݨی سہہ، پھر بھی سہہ جائے گا۔ واہ واہ۔ آس کا دیوا نیوں بلدا رہ جائے گا۔ اور کھڑتل صاحبا، تیرے کہݨ پہ چپ کونی۔ واہ واہ۔ اچھا۔ کھڑتل صاحبا، تیرے کہݨ پہ چپ کونی۔ سچی بات وہ 100 لوگاں میں کہہ جائے گا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کھڑتل صاحبا، تیرے کہݨ پہ چپ کونی۔ چپ کونی۔ سچی بات وہ 100 لوگاں میں کہہ جائے گا۔ اور شعر دیکھیو کہ بادل جد بھی دیکھوں، میرا جی کانبے۔ بادل جد بھی دیکھوں، میرا جی کانبے، دو بونداں میں کچا ڈھارا بہہ جائے گا۔ دو بونداں میں کچا ڈھارا بہہ جائے گا۔ واہ، واہ، واہ۔ بادل جد بھی دیکھوں، میرا جی کانبے، دو بونداں میں کچا ڈھارا بہہ جائے گا۔ اور ماٹی سوں میں، ماٹی میں تم گیرو گے۔ ہائے ہائے ہائے، ماٹی سوں۔ کیا بات ہے۔ ماٹی سوں میں، ماٹی میں تم گیرو گے۔ ماٹی کا وہ ڈھیر بھی ایک دن دہ جائے گا۔ ہائے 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 ہائے۔ آج منے تھم سارے سورج کہہ رہے سو۔ اوہو۔ آج منے تھم سارے سورج کہہ رہے سو۔ چاند کی ڈھالاں یو سورج بھی گہ جائے گا۔ کیا بات، کیا بات۔ اور منے تو اپݨی جان چھٹا لی قاصر تھے۔ واہ واہ، واہ واہ۔ منے تو اپݨی جان چھٹا لی قاصر تھے۔ بوڑا صاحبا اور کسے تھے پھہ جائے گا۔ ہائے ہائے ہائے، واہ رانا قاصر صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ یقین منو کہ تساں ہک ہک فقرے کوں ایویں موتیاں دی شکل دے وچ پرو کے، میں آہدا کہ تساں ہر الفاظ دی ایں طریقے نال عکاسی کریندے ٻیٹھے وے کہ یقین منو کہ ہک دفعہ تاں بندہ ایویں سیر کرݨ تے مجبور تھی ویندے۔ تے ہݨ میں چاہساں کہ مصطفیٰ میر صاحب دے کولوں خوبصورت کلام، کیونکہ ساݙے پروگرام دا جیویں جیویں ویلا ایویں کھٹدا ویندا ہے، تے اساں انہاں کولوں کلام وی سݨنا ہے۔ تے مصطفیٰ میر صاحب، ہݨ ساکوں کیا سݨویندے پئے ویسے؟ میں جی اب یہ سنا رہا ہوں، ہماری منہ بولی بہن ہیں محمودہ غازیہ اسلام آباد میں، ان کا کلام ہے۔ جی۔ اور ان کے کہنے سے میں نے گایا ہے، تمام دوستوں کی خدمت میں اور تمام پاکستانی بھائیوں کی خدمت میں پیش کر رہا ہوں۔ اتھوں تے اپݨی کس نوں سیت بھاوے نوں، دکھوں تے اپݨی کس نوں سیت بھاوے نوں، کوئی تو ہو جسے الزام بے وفائی نوں، دکھوں تے اپݨی کس نوں سیت بھاوے نوں، کوئی تو ہو جسے الزام کالر ساݙے نال ہن سر، ہݨ کیا آکھ سڳدے ہیں کالراں کوں، کال وی تے گھنݨی پوندی ہے۔ کال سݨو، انہاں دے نال ڳالھ کرو، انہاں دا شکریہ ادا کرو۔ جی بالکل، بالکل۔ سݨدے ٻیٹھے نے، انہاں دی مہربانی ہے۔ السلام علیکم۔ السلام علیکم لالا۔ وعلیکم السلام سائیں، کون اور کتھوں سائیں؟ جی، کون الویندے پئے وے سائیں؟ جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام میرے دیس کی میٹھی باتیں۔ مرضی ہے سائیں تہاݙی، ہݨ کیا آکھ سڳداں سائیں۔ بس اے اصل تے کالاں ڈھیر ساریاں ہوندیاں ہن مصطفیٰ میر صاحب، اور ول وچ جیڑھا نا دوست، اے پیار ہے لوکاں دا، بس اے محبتاں سائیں۔ اور بڑا خوبصورت ڳاوݨا ساکوں سݨویندے پئے ہن۔ یقین منو، مصطفیٰ میر صاحب، اللہ رب العزت تہاکوں عرشاں دے بھاڳ لاوے اور ہمیشہ سلامت رہو۔ اور ساݙی مٹھی تے پیاری ٻولی دے وچ دعا ہے کہ اللہ مولا تہاکوں صحت دی بادشاہی ݙیوے، ہمیشہ وسدے رہو، سلامت رہو۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، تہاݙی آواز، میری آواز، پورے پاکستان دی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور اڄ ساݙے نال خوبصورت چہرے، رانا قاصر صاحب ساݙے نال موجود ہن، جناب مصطفیٰ میر صاحب، غزل دی دنیا دا بے تاج بادشاہ وی آکھ سڳدے ہیں، لیکن اے تھوڑا جیہا اے محسوس کر ویندے نے، محسوس تہاکوں نہیں کرݨا چاہیدا۔ مصطفیٰ میر صاحب، ڳالھ اے کہ ہر دور دے وچ چینجنگ ہوندی ہے، اور یقین منو کہ اگر اکھیں بند کر کے بندہ تہاݙی آواز کوں سݨے تے ساکوں اوں ہستی دی خوشبو آندی ہے کہ جیندا ناں مہدی حسن ہے۔ اور اگر تہاکوں اے مطلب نام یا اے تہاکوں ایں نام نال اگر کوئی پکریندا ہے تے اوندی اے مجبوری ہوندی ہے، کیونکہ جݙݨ تہاݙی بیک توں اور تہاݙی آواز دی خوشبو وچ جݙݨ اوکوں مہدی حسن نظر آندا ہے تے ول او مجبوری نال اوکوں آکھݨا پے ویندا ہے۔ اے سامعین دی مہربانی ہے، میں احسان مند ہاں سامعین دا کہ میکوں ٻہوں وݙے توں نوازدے پئے ہن، پر ایویں تھی نہیں سکدا۔ مہدی حسن ہکو ہائی، قیامت توڑی ہکو راہسی، پر مہدی حسن ہک ہائی، ہک راہسی۔ اے دوستاں دی مہربانی ہے، میں انہاں کوں سلام پیش کرینا، او میݙا حوصلہ ودھیندن، میݙی دعائیں ہن، اللہ انہاں کوں سلامت رکھے۔ سر، ایندے وچ کوئی شک ہے نہیں کہ مہدی حسن ہکو ہائی، ہکو راہسی، لیکن مصطفیٰ میر وی ہکو ہی ہے تے ہکو راہسی۔ اے اڄ میں تہاکوں اپݨے پروگرام تے چاہندا ٻیٹھاں۔ نہیں، تساں نہر والی پل تے نہیں ویندے۔ خان صاحب، مہدی حسن خان صاحب نے جو کر ݙتا، جو کر ڳئے، انہاں دا فن ہمیشہ راہندی دنیا تک زندہ راہسی۔ لیکن اللہ رب العزت دی تہاݙے تے وی خاص کرم نوازی ہے۔ اور میں پہلے تہاکوں آکھیا کہ تہاݙی نسل دے اُتے کوئی خاص کرم ہے اللہ تے اللہ دے پیارے نبی دا، کہ اتنی خوبصورت آواز کہ میں آہداں کہ میں بیان نہیں کر سکدا، میرے کول تاں الفاظ ہی کائنی۔ تے اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ رانا قاصر صاحب، اے ݙسیسو کہ ہݨ ایں ٹائم جیڑھے جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین، تہاݙی اپݨی مادری زبان ݙیکھݨ والے ناظرین، اڄ ماں ٻولی دے موقع دے اُتے تساں اپݨی زبان ٻولݨ والیاں کوں کیا پیغام ݙیسو جھوک ٹی وی دے حوالے نال؟ جھوک ٹی وی کے حوالے سے میں اپݨی ٻولی ٻولݨ والا نا ایہو پیغام دیوں گا کہ اپݨی ماں ٻولی سے پیار کرو، اس نے نہ چھوڑو۔ ساری زباناں کا احترام کرو، سرائیکی ہو، پنجابی ہو، پشتو ہو، بروہی ہو، بلوچی ہو، ساری زبان ہمارے پاک وطن کی زبان ہے۔ ہریانوی بھی ہمارے پاک وطن کی زبان ہے۔ ہر بھائی نے اپنی اپنی زبان سے پیار کرنا چاہیے اور دوسری ٻولیاں کا احترام کرنا چاہیے۔ ہاں جی بالکل ناظرین، باقی ساݙے دروازے، ساݙے دل دے دروازے اور جھوک ٹی وی دے دروازے ہر آوݨ والے واسطے کھلے ہن۔ اور ساݙی کوشش ہوسی کہ انشاءاللہ تعالیٰ ساݙے خطے چ، میں جیویں پہلے تہاکوں آکھیا، اڄ ساݙا پہلا پروگرام ہائی۔ ناظرین، تساں محبت بخشیسو، عزت بخشیسو، تے انشاءاللہ تعالیٰ میری کوشش ہوسی کہ میں خوبصورت ہیرے تراش کے، اڄ ساݙے پہلے پروگرام دی ابتدا ہک ایسی ہستی نے کیتی ہے کہ شاید جنہاں کوں میں خواب دے وچ ݙیہدا ہامی کہ میں انہاں دے نال ٻہہ کے گفتگو کریساں۔ اللہ رب العزت انہاں کوں سلامت رکھے۔ لیکن ناظرین، جھوک ٹی وی وسیب دی آواز، تہاݙی آواز، ساݙی آواز، اے پورے خطے چ رہݨ والے لوکاں دی آواز ہے، اے مظلوم دی آواز ہے، اے اس طبقے دی آواز ہے جیندی آواز کوئی نہیں چیندا۔ جھوک ٹی وی ہمیشہ شانہ بشانہ تہاݙے نال کھڑا ہوندا ہے۔ انٹرٹین دے پروگرام ہوون، نیوز دے حوالے نال یا باقی ادبی حوالے نال جیڑھے پروگرام ہوندے ہن، جھوک دی کوشش ہوندی ہے کہ ہر زبان کوں، جیڑھی ساݙی سرائیکی وسیب وچ ٻولی ویندی ہے یا سرائیکی وسیب توں ٻاہر ٻولی ویندی ہے، ساریاں ساݙے واسطے قابل احترام ہن۔ لیکن ڳالھ ہے حقوق دی، حق دی، تے ہݨ سرائیکی وسیب وچ رہݨ والے لوکاں کوں انہاں دا حق ملݨا چاہیدا ہے۔ صوبہ سرائیکستان ساݙا تہاݙا حق ہے، کیونکہ ساݙیاں آوݨ والیاں نسلاں ہݨ او غلامی دی زندگی نہیں گزارنا چاہندے۔ ساکوں آزادی ملݨی چاہیدی ہے۔ ساݙے ٻال پڑھ لکھ تے ویندن، لیکن پڑھݨ لکھݨ توں بعد او ڈگریاں چا کے یا تے او ڳنڈھیریاں دی ریڑھی لائی کھڑے ہوندن، یا او کہیں ہوٹل تے نوکری کھڑے کریندے ہوندن، یا او ٻاہر دے ملکاں اچ دھکے کھاندے ودے ہوندن۔ تے مطلب جیڑھا اڄ دا اساں پروگرام آغاز کیتا ہے، میرے دیس کی میٹھی باتیں، ایں حوالے نال تساں کیا آکھسو اپݨے ناظرین کوں اور اپݨے مطلب ماں ٻولی ٻولݨ والے؟ میں اپݨی ماں ٻولی ٻولݨ والا نے ایہا کہوں گا کہ میرے دیس کی میٹھی باتیں ایک بہت اچھا پروگرام ہے، جھوک ٹی وی کا یہ بہت اچھا اقدام ہے۔ اور بھی بہت سے ہریانوی بولݨ والے شاعر ہیں، سرائیکی کے ہیں، پنجابی کے ہیں، ان سب نے جھوک ٹی وی نے چاہیے کہ ٹائم دیوے، اس پروگرام میں لے کے آوے۔ یہ بہت اچھا اور بہت سوہݨا پروگرام جا رہا ہے، میرے دیس کی میٹھی باتیں۔ جھوک ٹی وی بہت اچھا کام کر رہا ہے۔ ہݨ میں چاہساں کہ ایویں مٹھا مٹھا کلام کوئی کڈھ گھنو، ایویں ٻڑکدا ٻڑکدا، جیڑھا کہ بھاویں ہݨ تہاݙے تے تساں ہریانوی ساکوں سݨویندے وے، سرائیکی سݨویندے وے، اردو سݨویندے وے، ہݨ اساں تہاݙی پسند سݨنی ہے۔ ہریانوی کی ایک رچنا۔ جی۔ واہ نی آیا کیا ماری۔ ہاں۔ واہ نی آیا کیا ماری، دل دھڑکایا کیا ماری۔ واہ، واہ۔ واہ نی آیا کیا ماری، دل دھڑکایا کیا ماری۔ مانس کدے تو سوچے گا، مانس کدے تو سوچے گا، جگت میں آیا کیا ماری۔ مانس کدے تو سوچے گا، زندگی میں کدے تو سوچے گا، جگت میں آیا کیا ماری۔ واہ، واہ۔ اور کس میں ہمت پوچھ سکے، کس میں ہمت پوچھ سکے، باغ یو لایا کیا ماری۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اس نے آنکھاں کیوں پھیری؟ اس نے آنکھاں کیوں پھیری، جگت ہسایا کیا ماری۔ اور وہ تو کہہ گیا جو کہہ گیا، تنے بتایا کیا ماری۔ واہ، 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 واہ۔ وہ تو کہہ گیا جو کہہ گیا، تنے بتایا کیا ماری۔ آ تو گیا وہ سپنے میں، آ تو گیا وہ سپنے میں، پھر گھبرایا کیا ماری۔ کیا بات ہے، کیا بات ہے۔ آ تو گیا وہ سپنے میں، پھر گھبرایا کیا ماری۔ اور قاصر گھݨا سریلا تھا۔ آہا، قاصر گھݨا سریلا تھا۔ بے سر گایا کیا ماری۔ ہائے، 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 بے سر گایا کیا ماری۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تے ہݨ رانا قاصر صاحب، ٻیا وی کوئی بھڑکدا بھڑکدا، میں چاہندا پیا تھوڑے جیہے ٹائم دے وچ نا، اڄ اساں تہاݙے کول فائدہ چاوݨے، دوبارہ تساں ساݙے ہتھے پتہ لڳو نہ لڳو۔ ایک اور ہریانوی رچنا، ہجر کی راگنی میں آوے سے۔ ہجر کی راگنی میں آوے سے۔ ایکلا پن گھݨا ستاوے سے۔ آہا، ایکلا پن۔ ہجر کی راگنی میں آوے سے، ایکلا پن گھݨا ستاوے سے۔ بات کر کے گئی رتاں کی تیں، بات کر کے گئی رتاں کی تیں، کیوں میرا کالجا جلاوے سے۔ واہ واہ، واہ واہ۔ بات کر کے گئی رتاں کی تیں، کیوں میرا کالجا جلاوے سے۔ باہر تو ہجر کے اندھیرے سیں۔ واہ واہ۔ باہر تو ہجر کے اندھیرے سیں، سپنیاں میں چاند جگمگاوے سے۔ واہ واہ، واہ واہ۔ باہر تو ہجر کے اندھیرے سیں، سپنیاں میں چاند جگمگاوے سے۔ اور شعر دیکھیو کہ وہ کدے سامݨے نہیں آیا۔ وہ کدے سامݨے نہیں آیا، دھوپ تو چھت پہ بھی آوے سے۔ آہا، دھوپ تو چھت پہ بھی آوے سے۔ وہ کدے سامݨے نہیں آیا، دھوپ تو چھت پہ بھی آوے سے۔ پھر کسے کے بکھائے میں آ گیا۔ واہ واہ۔ پھر کسے کے بکھائے میں آ گیا، کڑوا کڑوا سا جو لکھاوے سے۔ اور ٹوٹ گئی آس کون آوے تھا، دل منے اور کیوں بکاوے سے۔ واہ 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 واہ، کیا بات ہے۔ ٹوٹ گئی آس کون آوے تھا، دل منے اور کیوں بکاوے سے۔ دیکھ لے تیری یاد میں قاصر، نت نئی راگنی سݨاوے سے۔ واہ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے رانا قاصر صاحب۔ یقین منو، تہاݙا ہر فقرہ اور ہر الفاظ ایویں ساکوں ساݙے دل دے اتے چھریاں پھیریندا ٻیٹھے۔ اچھا، اے ݙسو بھئی تساں صرف ایہو ظلم لکھݨا سکھیا ہے یا کوئی محبت والا پیغام وی سکھیا ہے؟ نہیں، نہیں، ہر پیغام شاعری وچ تاں محبت ہی ہوندی ہے۔ ظلم جتھاں تھیسی۔ اے تہاݙے سارے جدائی تے اے بے وفائی تے اے پردیس پݨا، تھوڑا جیہا محبت کڈھو۔ اڄ ماں ٻولی دی ݙیہاڑ ہے، کوئی محبت والا۔ میں چاہساں کہ ایویں جیڑھے نا، جیندے سارے ناظرین جیڑھے سݨدے ٻیٹھے، ایویں پیار پیار والا، محبت والا، جیندے کول، جیندا محبوب کول ٻیٹھا ہے، او اوندے تے راضی رہے، جیندا دور ہے، او ہی راضی رہے۔ میں ول اردو دی ہک غزل پیش کرینا۔ جی، بسم اللہ سائیں۔ چھوٹی بحر دی غزل ہے۔ جی۔ پہلے خاک اڑائیں جناب۔ واہ واہ۔ پہلے خاک، پہلے خاک اڑائیں جناب، پھر اس دشت میں آئیں جناب۔ آہا، آہا، کیا بات ہے۔ پہلے خاک اڑائیں جناب، پھر اس دشت میں آئیں جناب۔ ہر دن کی ہے الگ کتھا۔ ہر دن کی ہے الگ کتھا، کس کس کو دہرائیں جناب۔ کیا بات۔ ہر دن کی ہے الگ کتھا، کس کس کو دہرائیں جناب، اور کن لفظوں کو جوڑ کے ہم، کن لفظوں کو جوڑ کے ہم وہ تصویر بنائیں جناب۔ ہائے ہائے، کیا بات۔ سیلِ سخن کب رکتا ہے، سیلِ سخن کب رکتا ہے، سیلِ سخن کب رکتا ہے، ایک طرف ہو جائیں جناب۔ کیا بات ہے، واہ واہ۔ شاید کل کا چاند کہے، شاید کل کا چاند کہے، ہجر کے گیت نہ گائیں جناب۔ واہ واہ۔ اور چھوڑیے ان کے وعدوں کو، چھوڑیے ان کے وعدوں کو، اپنی بات نبھائیں جناب۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چھوڑیے ان کے وعدوں کو، اپنی بات نبھائیں جناب۔ یادیں بھی سب آپ کی ہیں، یادیں بھی سب آپ کی ہیں، ان کو چھوڑ نہ جائیں جناب۔ واہ واہ، واہ واہ۔ اور شعر دیکھیے کہ آپ سے جتنا ممکن ہو، واہ واہ۔ آپ سے جتنا ممکن ہو، میرا دل زخمائیں جناب۔ واہ واہ، واہ واہ۔ آپ سے جتنا ممکن ہو، کیا بات ہے۔ میرا دل زخمائیں جناب۔ اور موسم بدل گیا خود میں، واہ واہ۔ موسم بدل گیا خود میں، کچھ تبدیلی لائیں جناب۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ اے تبدیلی کہ نہیں، او تاں نہیں جیڑھی اڳے آئی ہے۔ ہݨ ہاں کوں تاں آہدا پیاں۔ موسم بدل گیا خود میں، کچھ تبدیلی لائیں جناب۔ اندر کی ویرانی سے، اندر کی ویرانی سے کیسے خوف نہ کھائیں جناب۔ اور دل تھا جامِ سفال نہیں، دل تھا جامِ سفال، جامِ سفال نہیں، اور کہاں سے لائیں جناب۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اور قاصر ہم کچھ کہہ نہ دیں، قاصر ہم کچھ کہہ نہ سکیں، اتنا مت اکسائیں جناب۔ کیا بات ہے، کیا بات ہے، اتنا مت اکسائیں جناب۔ رانا قاصر صاحب، ہݨ کیونکہ پروگرام دا ویلا بالکل نیڑے آ لڳا ہے ساݙا، اور صوبہ سرائیکستان تہاݙے واسطے، ساݙے واسطے کتنا ہک ضروری ہے؟ جنوبی پنجاب دا صوبہ بݨݨ تاں ہر حال ضروری ہے۔ لیکن اساں جنوبی پنجاب دے تاں حامی کائنی سے، اساں تاں اپݨا خالصتاً تہاݙا ساݙا سرائیکی خطہ منگدے سے، سرائیکی صوبہ منگدے سے، کیونکہ سندھ دا اپݨا ہک صوبہ ہے، بلوچستان دا اپݨا صوبہ ہے۔ بے شک، بے شک، بے شک، میں ایں خطے دے انج صوبے دی ڳالھ ہی کریندا پیاں، لیکن میں صوبے کوں انتظامی بنیاد تے بݨاوݨ دی سفارش کریساں، نہ کہ تعصب دی بنیاد تے۔ تعصب نہیں ہووݨا چاہیدا۔ ایں علاقے وچ ٻولی ونڄݨ والیاں ساریاں زباناں ایں وسیب دیاں، ایں خطے دیاں زباناں ہن۔ ایں وسیب کوں انج صوبہ بݨنا چاہیدے۔ رانا صاحب، جتھاں الفاظ آندا نا سرائیکستان، تان دے وچ سارے لوگ موجود ہن، باقی اساں جنہاں ڳالھ کرینے ہیں۔ نہیں، سرائیکستان، معاف کرے نا، سرائیکستان دا لفظ میرے کوں ایویں لڳدے جیویں اساں کوئی وکھرا پاکستان بݨاوݨ دی کوشش کریندے پئے ہوں۔ اساں پاکستان کنوں کݙاں انج تھیوݨ دا سوچ وی نہیں سڳدے۔ سر، اے ݙیکھو نا، اگر اساں ایندے تے ڳالھ کرینے ہیں کہ جیویں صوبہ سندھ ہے تے او سندھیاں دی شناخت ہے۔ اساں اپݨے ملک اچ اپݨی تہذیب، اپݨی ثقافت دے مطابق اپݨا حق منگدے سے۔ ساکوں ساݙے وسیب، ساݙے علاقے کوں انج صوبہ بݨایا ونڄے۔ ہووے پاکستان دا حصہ، اساں پاکستان دے عوام ہیں، پاکستان دے رہݨ والے ہیں، پاکستان ساکوں جان توں پیارا ہے، لیکن ساکوں ساݙا حق ایں حوالے نال ݙتا ونڄے کہ انتظامی بنیاد تے ساکوں صوبہ بݨا کے ݙتا ونڄے۔ ہاں، کیونکہ ساݙی اپݨی ہک پہچاݨ ہے، ساݙا اپݨا ہک کلچر ہے، ساݙی اپݨی ہک ثقافت ہے۔ جی، بالکل۔ اڄ ݙیکھو، مثال ہے، تساں اساں کٹھے ٻیٹھے سے، تہاݙا ساݙا کلچر، تہاݙا ساݙی اتھوں دی ثقافت سیم ہے، کوئی ایندے وچ فرق تاں کائنی ہے۔ باقی رہ ڳئی ڳالھ کہ جیڑھے سرائیکی وسیب وچ جتنیاں قوماں رہندیاں ہن، جتنے لوگ رہندے ہن، او تمام دا مشترکہ حق ہے صوبہ سرائیکستان۔ ٹھیک ہے، باقی اگر مثال ہے کہ اساں اگر جنوبی پنجاب والے پاسے وینے تے جنوبی پنجاب بݨیسن تے شمالی پنجاب کتھاں بݨیسن، مغربی پنجاب کتھاں بݨیسن؟ اپݨے وسیب دا صوبہ چاہیدے، بھاویں اوندا ناں توڑے کجھ وی ہووے، لیکن ساݙے وسیب دا صوبہ، جتھاں جتھاں ساݙی زبان ٻولی ویندی ہے، جتھاں جتھاں ساݙا اے پسماندہ علاقہ موجود ہے، جیکوں نظر انداز کیتا ویندا پئے، اونکوں وکھرا صوبہ بݨایا ونڄے۔ ہاں، کیونکہ ساݙے ایں خطے دے وچ مطلب سٹوڈنٹ دے مسائل ہن، یوتھ دے مسائل ہن، ساݙے ایں خطے دے وچ کسان دے مسائل ہن، ساݙے پاکستان دی جیڑھی معیشت ہے، او سرائیکی وسیب دے کسان تے چلدی پئی ہے۔ سرائیکی وسیب دا جیڑھا کسان ہے، او ہمیشہ محنت کش ہے۔ اتھوں ساݙے علاقے دے وچ کپاہ، جیکوں پھٹی آکھا ویندا ہے سرائیکی دے وچ، اوں توں بعد گندم، جیکوں کݨک آکھا ویندا ہے، ایندی پیداوار، باقی ڈھیر ساریاں فصلاں دی پیداوار۔ سرائیکی وسیب دی جیڑھی دھرتی ہے، جیڑھی مٹی ہے، اے ماشاءاللہ ہر حوالے دے نال اللہ رب العزت نے ایکوں رنگ لاتے ہوئے۔ لیکن ڳالھ جݙݨ ساݙے صوبے دی آندی ہے، ساݙے حقوق دی آندی ہے، کیونکہ ایندے وچ سب توں وݙا فائدہ رانا صاحب اے ہے کہ تہاݙے میݙے آوݨ والیاں نسلاں کوں انہاں دا حق ملسی، انہاں دیاں نوکریاں ہوسن، او مطلب سرکاری اداریاں دے وچ انہاں دیاں نوکریاں ہوسن۔ ہݨ ایں ٹائم ݙیکھ گھنو کہ ڈھیر ساری جگہ دے اُتے ساݙی گنتی کائنی۔ بے شک، وہی بات میں کہہ رہا ہوں کہ انتظامی بنیاد پہ ہمارے علاقے کا ہم نے صوبہ الگ چاہیے، جس میں ہماری تہذیب، ہماری ثقافت محفوظ ہو، ہمارے بچے اپنا تعلیم حاصل کر کے اچھی نوکریاں پہ ہوں، اپنا علاقہ نے سنبھالیں، اپنے ملک کی خدمت کریں۔ تو صوبہ تو ہم نے ضرور چاہیے بھائی، صوبہ تو چاہیے۔ ہاں جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے پاکستان دی آواز، پورے سرائیکستان دی آواز، پورے وسیب دی آواز، بلکہ ملتان دی آواز۔ پروگرام میرے دیس کی میٹھی باتیں اور ساݙے دیس دیاں مٹھیاں ڳلاں، مٹھیاں باتاں، مٹھیاں ٻولیاں تہاݙے نال موجود ہن جناب مصطفیٰ میر صاحب، خوبصورت آواز دے مالک، اور رانا صاحب ماشاءاللہ الفاظ ایویں لکھدن، ایویں لکھدن کہ انہاں دا ہر الفاظ، رانا صاحب، اے ݙسو کہ اے کتھاں ٻہہ کے لکھدے وے اتنا وݙا خزانہ، اے کیڑھے ٹائم تے لکھدے وے؟ تہاݙے ہر الفاظ دے وچ ہک وکھری خوشبو ہے۔ بھائی، شعر کہݨ کا کوئی ٹائم تو مقرر ہوندا نہیں۔ جس ٹائم بھی طبیعت میلان پہ آ جائے، روانی میں آ جائے، اسے ٹائم شعر کہنا شروع کر دے آدمی۔ اب یہ اس کی طبیعت کی بات ہے، کدے وہ ہریانوی میں لکھ لے، کدے سرائیکی میں لکھ لے، کدے اردو میں لکھ لے، یا جو صرف ہریانوی لکھݨ والا ہے وہ کسے ٹائم بھی شروع ہو سکے۔ رانا صاحب، ایں ٹائم تک کتنے ک ایوارڈ ہن جیڑھے تہاکوں مل چکے ہن؟ بھائی، ایوارڈ تو کئی ہیں، اب ان کا کیا گنواؤں میں۔ مختلف تنظیماں کی طرف سے ایوارڈ دیے گئے، کئی بہت سے مشاعرہ میں شرکت پہ بھی دیے گئے۔ اور میں اکثر اپݨے پروگراماں دے وچ ہک ڳالھ کرینا ہونا کہ اتھاں شیشے دے ایوارڈ تے ݙتے ویندن، لیکن ریوارڈ نہیں ملدا۔ ساݙے جیڑھے فنکار ہن، ساݙے جیڑھے ادیب ہن، ساݙے جیڑھے دانشور ہن، ساݙے لوگاں کوں چاہیدا ہے کہ انہاں کوں انہاں دے جیندیاں انہاں دا حال وی پچھن، انہاں دے کول ٹکر دا وی پچھن کہ تساں روٹی کھاندے پئے وے یا نہیں وے کھاندے پئے۔ شیشے دے ایوارڈ ݙے کے، مطلب، اوندے نال اوندا پیٹ نہیں بھریندا۔ کہیں نے کہیں شاعر کول پچھا نا، انہیں وہ مثال ہے نا کہ کھلونے دے کے بہلایا گیا ہوں۔ ہاں۔ کھلونا نہ دیا جائے، کچھ ایسی مدد کی جائے فنکاروں کی، شاعروں کی، کھلاڑیوں کی، ادیبوں کی، جو بھی ہنرمند ہیں پاکستان میں، ان کی ایسی خدمت کی جائے کہ ان کو زندگی گزارنا آسان ہو جائے، شیشے کا کھلونا نہ دیا جائے۔ مصطفیٰ میر صاحب، میکوں اوں شخص دا ناں بھلا کھڑے، پتہ نہیں کیڑھے شاعر کوں کہیں نے سوال کیتا کہ اساں تہاݙے واسطے نا ہک شام منیندے سے، تہاکوں ایوارڈ ݙیسوں۔ انہیں آکھیا، میاں ایویں کرو، میری شام شوم نہ مناؤ، میکوں کوئی ایوارڈ نہیں چاہیدا، تساں ایویں کرو بھئی جیڑھا تساں میرے ایوارڈ تے تے میری شام تے پیسے لاوݨے ہن، او میکوں راشن چا ݙیو چا، تاکہ میرے ٻال سکھی روٹی کھا گھنسن۔ جو ہماری مقامی ٻولیاں میں شعر کہݨ والے بھائی ہیں، وہ بھی شاعر ہیں۔ صرف اردو یا بلوچی یا سندھی یا پشتو بڑی زباناں کے شاعراں نا یہ شاعر نہ سمجھا جاوے۔ جو چھوٹی چھوٹی زباناں میں، ٻولیاں میں شعر کہݨ والے ہیں، وہ بھی اتنے ہی اہم ہیں جتنے دوسری زباناں کے شاعر، تو انہیں بھی ان کی برابری کا درجہ دیا جاوے۔ ایں ٹائم تے رانا صاحب، ساݙا جیڑھا خطہ ہے، ماشاءاللہ، او موسیقی دے وچ وی نمبر 1 تے ویندا پئے، پوری دنیا دے وچ سمجھا ویندا ہے۔ شاعری دے حوالے نال، مطلب، ہر حوالے دے نال اللہ دی بڑی کرم نوازی ہے۔ اگر ساکوں تھوڑی جہی مایوسی ہے تے انہاں لوگاں کولوں ہے جنہاں نے ساکوں 100 ݙینہہ دا وعدہ ݙتا ہئی صوبہ سرائیکستان بݨاوݨ دا، لیکن ول او you turn جیڑھا ہے او مار ڳئے، پتہ نہیں کیا مسئلہ ہے۔ بھائی، وہ تو سیاسی معاملات تو پھر ایسے ہی ہوئے ہیں، کدے پورے ہو جائیں، کدے نہیں ہوندے۔ تو یہ بھی لٹک گیا۔ ناظرین، ہݨ میں چاہساں کہ پروگرام دا ویلا بالکل نیڑے آ لڳا ہے۔ ساݙے پروگرام دے صرف ساݙا تے تہاݙا ساتھ جیڑھا ہے، 25 منٹ دا ساتھ ہے، اور اوندے وچ میں چاہساں کہ اڄ دے پروگرام دا آخری خوبصورت کوئی ڳاوݨا مصطفیٰ میر صاحب کول سݨدے ہیں، اور ول پروگرام دا ویلا تے بالکل نیڑے آ لڳا ہے۔ تے مصطفیٰ میر صاحب، کیا سݨویندے پئے وے ساکوں؟ ہݨ میں اپݨے سرائیکی بھراواں دے کیتے ہک سرائیکی گیت پیش کرینداں۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ۔ یعنی پروگرام دے آخر دے وچ مصطفیٰ میر صاحب اڄ دے ݙینہہ، ماں ٻولی دے ݙینہہ دے اُتے سارے ݙیکھݨ والے ناظرین کوں، جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں، پروگرام میرے دیس کی میٹھی باتیں ݙیکھݨ والے ناظرین کوں اڄ گفٹ کریندے پئن سرائیکی گیت، اور آخر دے سݨدے ہیں سرائیکی گیت۔ نی جو الیندا، او اڄاں پورن ماشاءاللہ۔ واہ! جیو مصطفیٰ میر صاحب، کیا بات ہے۔ تتڑی کوں تڑپیندا او اڄاں پورن ماشاءاللہ۔ تتڑی کوں تڑپیندا او اڄاں پورن ماشاءاللہ۔ ساݙے نال نی جو الیندا، ساݙے نال نی جو الیندا، نی جو الیندا۔ ساݙے نال نی جو الیندا، او اڄاں پورن ماشاءاللہ۔ ساݙے نال نی جو الیندا، او اڄاں پورن ماشاءاللہ۔ جیوݨ جوڳا مال مکایو، ہک تل ترسدا۔ جیوݨ جوڳا مال مکایو، ہک تل ترسدا آیو۔ ہݨ نیویں ڳالھ کریندا او اڄاں پورن ماشاءاللہ۔ ہݨ نیویں ڳالھ کریندا او اڄاں پورن ماشاءاللہ۔ ساݙے نال نی جو الیندا، ساݙے نال نی جو الیندا، نی جو الیندا۔ ساݙے نال نی جو الیندا، او اڄاں پورن ماشاءاللہ۔ ساݙے نال نی جو الیندا، او اڄاں پورن ماشاءاللہ۔ آہدا جو ہاویں چھوڑ نہ ویساں، کھل کے جو لائی ہم توڑ نبھیساں۔ آہدا جو ہاویں چھوڑ نہ ویساں، کھل کے جو لائی ہم توڑ نبھیساں۔ ہݨ کھڑی دور کریندا او اڄاں پورن ماشاءاللہ۔ ہݨ کھڑی دور کریندا او اڄاں پورن ماشاءاللہ۔ ساݙے نال نی جو الیندا، ساݙے نال نی جو الیندا، نی جو الیندا۔ ساݙے نال نی جو الیندا، او اڄاں پورن ماشاءاللہ۔ ساݙے نال نی جو الیندا، او اڄاں پورن ماشاءاللہ، اڄاں پورن ماشاءاللہ، اڄاں پورن ماشاءاللہ۔ ساݙے نال نیویں جو الیندا تے اچھا بھرل ماشاءاللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اڄ تساں ساکوں روہی چولستان دی سیر کروا ݙتی ہے۔ میں تہاݙے کلام دے وچ پورا چولستان پھر کے آیا، پورا روہی دا علاقہ پھر کے آیا، اور خواجہ غلام فرید سرکار دے روضے دی زیارت بھی تھی ڳئی ہے، کیونکہ اے کلام اساں جݙݨ وی سݨدے ہیں۔ اچھا مصطفیٰ میر صاحب، اے او کلام ہن جڑے ہمیشہ سدا بہار ہن، ہر دور دے وچ اے بڑے کمال لڳدے ہن، بڑے پیارے لڳدے ہن۔ تساں کیا سمجھدے ہو؟ اے ہیں واسطے کہ انہاں شاعریاں دے وچ ہک حقیقت ہے۔ جی۔ جو حقیقت بیان کیتی ویندی ہے، او صدیاں قائم رہندی ہے۔ واہ واہ۔ تو جے ایویں لوکی جو سرائیکی پنجابی اچ آہدن، میں تلخ لفظ کائے نہیں آکھݨا چاہندا۔ تے اے ہک بھئی غیر معیاری کم جو ہے نا، او ڈھائی ݙینہہ چلدے۔ تے معیاری کم جیڑھا ہے، او صدیاں چلدے۔ کیا بات ہے، کیا۔ اچھا، ساݙے نال نیویں جو الیندا، اچھا بھرل ماشاءاللہ، اے کیندا کلام ہے؟ خواجہ صاحب دا؟ کلام خواجہ غلام فرید دا ہی ہو سکدا ہے، ٻیا تے میرے خیال ہے خواجہ صاحب دا۔ ہاں، ایویں لڳدے میکوں، انہاں دا ہے۔ اور اے اساݙے ملک دی نامور گلوکارہ گل بہار بانو صاحبہ نے ڳایا ہے۔ کیا بات ہے۔ تے بہاولپور دی ݙو بھیݨاں ٻہوں سریلیاں ہن۔ جی ہاں۔ حسینہ ممتاز، انہاں وی ڳایا ہے۔ کیا بات ہے، تے بہت پیارا کلام ہے، ہیں واسطے میں وی ایکوں چݨیا اپݨے کیتے تے میں کوشش کیتی ہے۔ انہاں جیہا تے میں نہیں ڳا سکیا، بہرحال میں کوشش کیتی ہے تے ایویں کوشش میں انشاءاللہ کریندا رہساں اپݨے وسیب کیتے۔ جی، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تے جی رانا صاحب، ہݨ ول پروگرام دا ویلا ایویں نیڑے نیڑے آ ڳیا، 20 منٹ رہ ڳئے تے میں آہدا پیاں کہ ݙو کلام جیڑھے نے ایویں پھڑکدے پھڑکدے۔ میں ہریانوی کی ایک اور رچنا بھائیاں آگے پیش کروں۔ جی، بسم اللہ سائیں۔ آج ملیا تو واہ نہیں بولیا۔ واہ واہ۔ کے کردا میں؟ واہ واہ۔ آج ملیا تو۔ آج ملیا تو واہ نہیں بولیا، کے کردا میں؟ دل کا بھیت جمع نہیں کھولیا، کے کردا میں؟ واہ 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 واہ۔ آج ملیا تو واہ نہیں بولیا، کے کردا میں؟ جی جی۔ دل کا بھیت جمع نہیں کھولیا، کے کردا میں؟ پیار محبت دیوے تھا وا، پر مالک تھا۔ پیار محبت دیوے تھا وا، پر مالک تھا۔ سب کچھ آدھ ادھورا تولیا، کے کردا میں؟ پیار محبت دیوے تھا وا، پر مالک تھا۔ واہ واہ۔ سب کچھ آدھ ادھورا تولیا، کے کردا میں؟ واہ جی واہ۔ اور اس ورگا کوئی اور نہیں تھا، ناٹدا ککر۔ آہا۔ واہ واہ۔ اس ورگا اس ورگا کوئی اور نہیں تھا، ناٹدا ککر۔ دینا پڑ گیا دل بن مولیا، کے کردا؟ واہ واہ واہ۔ اس ورگا کوئی اور نہیں تھا، ناٹدا ککر۔ دینا پڑ گیا دل بن مولیا، کے کردا میں؟ سوچاں کے کمرے میں بڑ گئے سانپ بگھیرے۔ واہ واہ۔ سوچاں کے کمرے میں بڑ گئے سانپ بگھیرے۔ جی تو بتھیرا رات نہ ہولیا، کے کردا میں؟ ہائے ہائے، واہ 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 واہ۔ اور نیوں نی بیرا کون تھا قاصر، منے روا گیا۔ واہ واہ۔ نیوں نی بیرا کون تھا قاصر، منے روا گیا۔ یار سمجھ کے گھݨا مخولیا، کے کردا؟ ہائے ہائے ہائے، واہ واہ واہ، رانا قاصر صاحب، کیا بات۔ نیوں نی بیرا کون تھا قاصر، منے روا گیا۔ یار سمجھ کے گھݨا مخولیا، کے کردا میں؟ واہ واہ۔ آج ملیا تو واہ نہیں بولیا، کے کردا میں؟ دل کا بھیت جمع نہیں کھولیا، کے کردا میں؟ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ تم نے کمال کر دیا جی۔ ہاں، رانا قاصر صاحب، ایویں میں آہدا ایویں بھڑکدا بھڑکدا، ایویں جیڑھا نا پھٹکدا پھٹکدا، جیویں آہدے نا جلتی جاؤ چھری حلال کروں، ایویں پھڑکدا پھڑکدا۔ کیا بات ہے، ایسے ہی۔ واہ واہ۔ ایک اور ہریانوی کی صنف سخن ہے رکا۔ رکا۔ واہ واہ۔ جس میں آواز دینے کے انداز میں شعر کہے جاتے ہیں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ دن تو چھپدا جا رہیا سا رہے۔ واہ واہ۔ دن تو چھپدا جا رہیا سا رہے۔ چارݨ ماہیے گا رہیا سا رہے۔ واہ واہ۔ واہ واہ۔ آج بگڑ میں پا نہ دھریے۔ آج بگڑ میں پا نہ دھریے۔ آج بگڑ میں پا نہ دھریے۔ سورج چھو مار رہیا سا رہے۔ اور ٹھوکر تو اس کے لاگی سے۔ ٹھوکر تو اس کے لاگی سے۔ تیں کیوں گرنی کھا رہیا سا رہے؟ واہ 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 واہ۔ ٹھوکر تو اس کے لاگی سے۔ تیں کیوں گرنی کھا رہیا سا؟ تیں کیوں گرنی کھا رہیا سا رہے؟ واہ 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 واہ۔ چاند نیویں تو کونی کھل رہیا۔ اچھا۔ چاند نیویں تو کونی کھل رہیا۔ تاریاں سے بتڑا رہیا سا رہے۔ واہ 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 واہ۔ چاند نیویں تو کونی کھل رہیا۔ تاریاں سے بتڑا رہیا سا رہے۔ اور واہ تو کسے نے کچھ نہیں سمجھدا۔ واہ تو کسے نے کچھ نہیں سمجھدا۔ واہ تو کسے نے کچھ نہیں سمجھدا۔ بس اپݨے گݨ گا رہیا سا رہے۔ واہ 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 واہ۔ واہ تو کسے نے کچھ نہیں سمجھدا۔ بس اپݨے گݨ گا رہیا سا رہے۔ اور سدھی بات بتا دے ہم نے۔ سدھی بات بتا دے ہم نے۔ اپرلی کیوں لا رہیا سا رہے؟ واہ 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 واہ۔ سدھی بات بتا دے ہم نے۔ اپرلی کیوں لا رہیا سا رہے؟ اپرلی کیوں لا رہیا سا رہے؟ اپݨی ہانسی روک لے قاصر۔ واہ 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 واہ۔ اپݨی ہانسی روک لے قاصر۔ کیوں ہم نہ جڑ سارا سا رہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ آج بگڑ میں پاہ نہ دھریے، سورج چھو میں آ رہا سا رہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جی، رانا قاصر صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے اور ایویں انشاءاللہ تعالیٰ میرے دیس کی میٹھی باتیں ایویں چلدا رہسی پروگرام۔ انشاءاللہ۔ تے مصطفیٰ میر صاحب، اڄ ماں ٻولی دے حوالے نال سارے ناظرین کوں کیا پیغام ݙیسو؟ ماں بولی کا حوالہ تو میں پاکستانی ناظرین نے یہ پیغام دوں گا کہ اپݨی ماں بولی نے نہ بھولو۔ جو اپݨی ماں بولی نے بھول جاسے، اس کی شناخت ختم ہو جاسے۔ ہاں، بے شک۔ ماں بولی تے پیار کرو اور اپݨے ملک میں جتنی زبان بولی جاوے سے، ساریاں تے پیار کرو، ساری زبان سیکھو، ساریاں تے پیار کرو۔ یہ ملک مہارا سے، یہ دھرتی مہاری سے، اس کی ہر بولی بولی جاݨ والی ہر زبان جو سے وہ مہاری سے۔ بے شک۔ تو ہم نے اس تے پیار کرنا چاہیے اور ماں بولی نے کدے نہیں بھولنا چاہیے۔ جو انسان اپݨی ماں بولی بھول جاسے، جو اپݨی ثقافت، اپݨی تہذیب، اپݨے باپ دادے کا چال چلن، اپݨے باپ دادے کے رسم و رواج بھول جاسے جو لوگ، وہ ختم ہو جایا کریں سے۔ تو اس چیز تے بچو۔ میری گزارش یہ ہے پوری پاکستانی عوام تے کہ اپݨی ماں بولی تے پیار کرو۔ مصطفیٰ میر صاحب، جتنیاں ٻولیاں وی بندہ زیادہ ٻولے، اوندے نال محبت دا پیغام ہوندا ہے، ہک ٻئے نال بھائی چارہ ودھدا ہے۔ تے سرائیکی ٻولی ٻولݨ والے، سرائیکی زبان ٻولݨ والیاں کوں کیا آکھسو ایں موقع تے تساں؟ میں بالکل ایہو آکھساں، لیکن میں غزل دا میں گویا ہاں، اوندے باوجود میں جݙیں ݙوجھی زباناں اچ پرفارم کرینداں تے لوک ٻہوں خوش تھیندن تے میکوں ٻہوں پیار کریندن۔ جی۔ ݙوجھی زباناں اچ میں پرفارم کرینداں تے میݙے ہریانوی وی اتنا میکوں پیار نہیں کریندے جتنا کہ ݙوجھی زباناں دے کریندن۔ او ہیں ڳالھ تے کہ یار اے اساکوں کتنا پیار کریندے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات۔ میکوں فخر تھیندے، میں جتھ وینداں پورے پاکستان اچ میݙی ٻہوں عزت تھیندی ہے۔ میں سوچ وی نہیں سڳدا، کہیں کہیں ویلے تاں میکوں اسٹیج تے رووݨا ہی آ ویندے پبلک دا پیار۔ آئے ہائے، آئے ہائے۔ تے اللہ تعالیٰ سلامت رکھے اساݙے وسیب کوں، ساݙے ملک کوں، اساݙی دھرتی کوں، ساݙے یکے بھراواں کوں خدا سلامت رکھے۔ میݙی دعائیں ہن، خوش رہو تے آباد رہو۔ آخر دے وچ، کیونکہ ہݨ پروگرام دا بالکل اساں اینڈ والے پاسے ویندے پئے ہیں، اڄ دا جیڑھا ساݙا پروگرام ہے میرے دیس کی میٹھی باتیں، اوندے حوالے نال ساݙے ناظرین کوں یا جیڑھے ساݙے دوست شاعر ایں پروگرام وچ آوݨا چاہندے ہن۔ میرے دیس کی میٹھی باتیں، یہ قلندری صاحب، آپ نے سب سے پہلے تو اس کا ٹائٹل ہی بہت اچھا لیا ہے۔ جی۔ آپ نے دیس کا ذکر کیا ہے، آپ نے اپنے آپ کا ذکر نہیں کیا۔ جی۔ تو دیس کا ذکر کیا ہے تو پورے دیس کی باتیں اس میں ہوں گی، تو یہ ایک گلدستہ بن جائے گا اور پورا میرا دیس خوش ہوگا، پورا میرا ملک خوش ہوگا، اور یہی ہماری خوش نصیبی ہوگی اور یہی ہماری ترقی ہوگی۔ بہت شکریہ، بہت مہربانی مصطفیٰ میر صاحب کہ اڄ تساں ساݙے پروگرام دے وچ آئے اور ساکوں عزت بخشی، جھوک کوں عزت بخشی۔ میں اڄ چاہساں کہ کراچی دے تہاݙی ساری زندگی گزری کراچی دے وچ۔ کراچی دے وچ تساں کیا سمجھدے وے کہ سرائیکی پرچار، سرائیکی حوالے دا جیڑھا کم ہے، او کیڑھا ایسا شخص ہے جیڑھا سرائیکی کم کریندا پئے؟ کراچی کے بارے میں میں یہ کہوں گا کہ پاکستان کا ایک واحد شہر کراچی ہے جو پورے پاکستان کے لوگوں کو سینے سے لگاتا ہے۔ وہاں کوئی نفرت نہیں ہے، ہر آنے والے کو پیار دیا جاتا ہے، خلوص دیا جاتا ہے۔ اسی لیے میں نے 35 سال وہاں گزارے اور اسی لیے گزارے۔ تو دوسرا سرائیکی کا ہے، دوسری زبانوں کا ہے۔ کراچی میں سرائیکی بھائی ہمارے لاکھوں نہیں بلکہ کروڑوں کے حساب سے ہیں۔ جی۔ اور وہ ملک کی خدمت کر رہے ہیں، مزدوری کے تحت بھی، محنت کے تحت بھی، صنعت کے تحت بھی اور سیاست کے تحت بھی۔ ہر شعبے میں سرائیکی بھائی جو ہے وہ کراچی کی بھی خدمت کر رہے ہیں اور پورے پاکستان کی خدمت کر رہے ہیں۔ تو سرائیکی کی بہت عزت ہے کراچی میں، میں نے دیکھا ہے، میں نے سرائیکی پروگراموں میں دیکھا ہے کہ 15-15 ہزار لوگ ہیں اور دوسری زبانوں کے پروگراموں میں میں نے اتنی پبلک نہیں دیکھی۔ تو اس سے یہ پتہ چلتا ہے کہ سرائیکی پروگرام ہوتا ہے تو پورا پاکستان عزت کرتا ہے سرائیکیوں کی اور بہت عزت دیتے ہیں سرائیکیوں کو۔ تو کراچی میں سرائیکی کی بہت عزت آبرو ہے اور غفور ملک، ظہور ملک، منظور ملک، یہ تین بھائی کام کر رہے ہیں سرائیکیوں کے لیے۔ تو ان کی وجہ سے بہت آبرو ہے اور بہت شان ہے سرائیکیوں کی۔ مجھے فخر ہے ملک برادرز پر۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جناب۔ میں ہک دفعہ ول تہاݙا تھورائت ہاں جناب، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں اپݨے قیمتی وقت دے وچوں ٹائم ݙتا، اور انشاءاللہ تعالیٰ ایویں جھوک دے نال جڑے رہسوں اساں۔ پروگرام میرے دیس کی میٹھی باتیں وی، ناظرین تساں ݙیہدے رہسو، اور مصطفیٰ میر صاحب دے کولوں اساں ٻئے وی انہاں دے ڳاوݨے اور انہاں دے پروگرام سݨدے رہسوں۔ اور ہݨ رانا صاحب، آخر دے وچ ساݙے بھراواں کوں اڄ دے پروگرام پروگرام دے حوالے نال جیڑھے فنکار، شاعر ایں پروگرام وچ ساݙے نال جوائنٹ تھیوݨا چاہندے ہن، کیونکہ لوگ سمجھدے ہن کہ شاید بڑا مشکل جیہا ہک لمحہ ہے۔ میں ݙسیندا ونڄاں کہ جیڑھا وی دوست ساݙا ایں چینل تے پروگرام کر سڳدا ہے، ہر زبان، ہر ٻولی ٻولݨ والا دوست ساݙا، جھوک دا پلیٹ فارم ہر دوست واسطے کھلا ہے۔ ساݙے دروازے، ساݙے دل دے دروازے ہمیشہ واسطے ہر شخص واسطے کھلن۔ ساݙی کوشش ہے کہ آؤ اتھاں آ کے اپݨا کم ݙکھاؤ، اپݨے پروگرام کرواؤ، اپݨے انٹرویو دی شکل دے وچ۔ اور ہر خطے دے وچ انہاں دے جیڑھے ثقافتی چینل ہوندے، جیڑھے انہاں دے ماں ٻولی دے چینل ہوندے ہن، انہاں دی اپݨی دھرتی دے لوگ پروموٹ کریندے ہن۔ اور اڄ میں تمام دوستاں کوں ہک ٻئی وی گزارش کریساں کہ کوشش کرو کہ جھوک ٹی وی کوں زیادہ توں زیادہ اشتہارات دی شکل وچ اشتہار ݙیو، اپݨے تساں پبلسٹی دی شکل وچ اشتہارات ݙیو، اور اوں توں بعد تساں اپݨے انٹرویو ریکارڈ کرواؤ، اپݨے پروگرام ریکارڈ کرواؤ، جھوک تے آؤ، جھوک تہاݙے واسطے، سرائیکی وسیب وچ جتنیاں وی زباناں ٻولیاں ویندیاں ہن، ساریاں دا مشترکہ چینل ہے۔ تے رانا صاحب، آخر دے وچ ساݙے ہریانوی بھراواں کوں اور سرائیکی بھراواں کوں اڄ دے پروگرام دے بارے چ کیا فرمیسو؟ پروگرام بہت اچھا ہے۔ میرے دیش کی میٹھی باتیں، سارے مٹھے مٹھے رنگ ہیں پروگرام وچ تساں شامل کریندے ہو، سرائیکی دے وی، پنجابی دے وی، ہݨ ماشاءاللہ ہریانوی وی تساں شامل کر گھدے۔ ہریانوی دے بہت سارے فنکار وی ہن، مصطفیٰ میر صاحب ہن، ٻئے ٻہوں ہن، بہت سارے شاعر وی ہن، تے انشاءاللہ او وی ایں پاسے توجہ کریسن۔ انہاں کوں تساں مہمان بݨیسو، موقع ݙیسو۔ تے محبت سارے خطے دی ٻہوں وݙی پیداوار ہے۔ کیا بات ہے، بے شک، کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ ٻنہاں فصلاں کنوں زیادہ سارے خطے وچ محبت پیدا تھیندی ہے۔ کیا بات ہے۔ اینکوں قائم رکھݨے، اپݨے ماں ٻولیاں کوں نہیں چھوڑݨا، اپݨے ماں ٻولیاں تے ماݨ کرݨے، اونکوں ٻولݨے، انہاں وچ کم کرݨے، اپݨی سنڄاݨ کوں نہیں ونڄاوݨا۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی رانا صاحب، آخر دے وچ میں ہک دفعہ ول تہاݙا شکریہ ادا کریساں، تہاݙا تھورائت ہاں، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ کہ تساں اپݨے قیمتی وقت دے وچوں قیمتی ٹائم کڈھ کے تساں جھوک